أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذكرهم بأيام الله سبحان الله صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم معزز سامعین کرام بزرگان ذوال احترام نوجوانان اسلام وقت کلچ بستی تیمی علاقے روزن ویل تمام باشندگان دشن کھوور باقی علاقہ پٹ یور آمد جملہ مہمانان گرامی قدر پروگرام ارگنائز کرن ویل جملہ رفقا و کارکنان میزبان ایم پروگرام خدمت گزار چھ پیتیم ایم ایمن سربراہی مشور جات نظر گزر تھوان چھ سوری علاق ہیت ماج بین کوری سری بزرگسان نم علماء کرام ہیت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ جزاکم اللہ اللہ تعالیٰ سنی منشا سید سب دواریہ کل ترسید شرف ملاقاتیت عظیم شان پنڈالس پٹھ صبح پیٹر اکیت ساتھ ہے بوزو اللہ تعالیٰ کرن قبول آمین ایوان ناوتید کرن قبول آمین تائیت ایس دیجن توفیق اس پیٹ عمل کرنو آمین اللہ تعالیٰ کرن سین اس حال اس پیٹ سن نظر کرم یہ میں کس محتاج آمین مولا کریم ایس چن پانست خبر ایس کیا گیس آسو کہ ایس چن سو شعور بیدار کہیں سین خدر کیا چھوٹھی کیا چھون ٹھی مولا ایس چین بارگاہ میں دست بدعا ایس کرتے عطا یہ سین خدر ٹھیک شو مولا سین حال بدلاو بدحالی کاس خوشحالی کر عطا بدحالی کاس خوشحالی کر عطا بدخیالی کاس خوشخیالی کر عطا بداخلاقی کاس خوش اخلاقی کر عطا رب العالمین بد ذہنی کاس خوش ذہنی کر عطا سین اخلاق بناو رت نیک سین بزرگ بناو رت نیک سین نوجوان بناو رت نیک سانی ماج بین نشکور یم بناوک سارے رزت نیک یمر کر پن دستگیری مولا یمر کر پن پن رنگ پن دستگیری یندے پاس کر اشت دستگیری کر سانی سالس پر رحم مولا یت سرسی جماعت اس پر کر رحم یت سرسی علاق اس پر کر رحم رب العالمین چی معلوم کسکیت حاجات چھ مولا تو چی قاضی الحاجات اس کر اس ساری ہند حاجات روا اس کر سانی سنارس گلزار اس کر سون بخ بیدار از دسانین کارن تا صلی اللہ علیہ وسلم و بکیا بکر کت زتو ہی سید پتہ موتو ہی فرسل آز شو ماہی ذلحج گرہ گرہ ماہی ذلحج یعنی گرنو تاریخ تاریخ درست عالم اسلام اس منشو دون کامیان یہ میں گرس جوش لگا سبحان اللہ گرخ لگا بے شک عالم اسلام اس منشو دون کامیان بے شک بے شک اکشو یہ میں ریت کی اٹھ ناؤں دہ کاتبہ پانچن دون حج کرنے ہوئے بے شک یم چھ ایام حج حجاج کرام یم بیت اللہ شریف ویت یا یم بیت پاکان چھ اگر تویمز کنش کان اٹھ ناؤں گو متاسی مولم کرت پرچوس زلہ جو چندر دراؤن رات یت پڑا استیمن سائر نہیں گسن بے شک کہ جو زلحج حج کرے
یمن یمن نمبر آو موقع آو نصیب گو تمن چھ مرکزی توجہ ات کام کن کعبہ شریف بیاکھ مرکزی کام چھ عالم اسلامس یمن دہن دون سی وابست یا بہمس تان وابست دہ کعبہ سو گو قربان بے شک اس قربان سور یہ عالم اسلام یس یس استطاعت طاقت آم ات سو لوکن ہند ذہن کہ قربان کرن کت کرو کوتا بوڑ کرو کس کرو کت کن کرو کت انو وغیرہ وغیرہ یہ بھی ہے تریم چیز روئے زمینس پہ خاص کسن ملکن دون ملکن تمن دون ملکن مز گڈنک ملک سون ملک کشمیر سبحان اللہ گڈنک ملک تریم چیز ہمن دون ہورے مان بے شک تریم چیز تات مز سردس سرفر سون ملک کشمیر بیش دویم مول ملک ملک ختلان بے شک ختلان حمدان کیازی یت گورس پٹ لگان دہ امیر سنگ سبحان اللہ یم ریت کی شیمی تاریخ شو ورس مبارک حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ تعالی علیہ تت لگ رات شام پہ ختمات بے شک لہذا لگ تت دہ امیر سند لگ دہ یت لہذا خوش صبح آج گئی امیر حج صبن گئی تو قربان والن گئی قربانی امیر سندو سبحان اللہ امیر سندو چونکہ سنس امیر کبیرس علامہ اقبال ووت سالار اجم سبحان اللہ سالار اجم اجم سید السادات سالار اجم سبحان اللہ یہ شہزاد سالار اجم سالار اجم سالار عرب سالار صلی اللہ علیہ وسلم تہند حوال تھی مجلس میلاد سالانہ میلاد نبی کانفرنس ہوپرو وڈر محلہ کیا وتکل وڈر محلہ کیا وس تھی ون پن پہ وتکل وڈر محلہ شاباش ون تہ کر فیصلہ دون چیزن پہ یس میں آیت پر مجھے تمہیں مز دونوں تقریر کریں بے شک اکی آیت مز کر بہ دونوں تقریر مگر تہ پرسو تھی کس اک بوزو حضرت امیر تھی بوزوا شاہ ہمدان صوب چونکہ اخ خطیب اس اوتان تھی خطاب کران اس سن مرگ پہ آئے تم مولانا آصف القادری صوب تم مین شاگرد رات بہ بجے کور میں فون تم دون بہی کور رات تہد فیاض صبن فون بہ ساری شریف اس شبس مجھے توے باسان تھوڑا آز تھوکمت پان اس رات شبس دون بہ چھس بہ ڈیٹ دل فیاض صب کر فون کیوں دلیل دپان فلانی صبن دو بہ ہک نیتھ کی وت بند وہ کیا چکار وہ کیا چکار میں کیا پتہ میں کیا بہ بجے مے کور بہ بجے میں شاگردس فون ساری شریف آنگن من دس میون اس بیا عزیز کری فون سو اگر تم پگہ ضرورت پی یہ گھن اگر تم ضرورت پی تیل گئی زی اگر تم گزارو تیل پرواہ کیل تھی گزارے گو سو آو بچور سن مرگ پہ تم تور خطاب یعنی میلادس پہ آپ تم تہ کورمت معراج صبح صبح تمو تورمت ممکن مے پتہ یہ کھانا خطیب تم وچن بینر چھ میلاد النبی صلی اللہ علیہ وسلم ات پہ کران یم خطاب بے شک اگر تھی ونو تو کرو شاہ ہمدانس پہ بے شک ان شاء اللہ ٹھیک ان شاء اللہ مے کور وات تھی امے آئے کریم سی کرا بہ یاخ تقریر تہ امے سی کر بہ یاخ تقریر تہ آیت سے سو یس انتخاب کرمت اس کرو امے پہ تقریر ان شاء اللہ تہ پہ کرو کت بات ات آئے کریمس پہ تو مگر موضوع روز سون شاہ ہمدان
کشر صوفی شاعر خر نا ون ہو نا نن برو پان تم شاہ ہمدان صاحب ون ون ہور وونمت کیا وونمت ون ون ہور سو ون ون ہور ون بہو رٹن بے شک انشاء اللہ بہ ون تہو رٹن ماجہ بین کوری رٹن پن پہ اگر والنٹیر اس دو نبر کن شور کران ثوپن دل کی داد چھم للوین پانس شاہ ہمدانس وننے آس دل کی داد چھم للوین پانس شاہ ہمدانس وننے آس ون ہست سری خبر چھس پانس شاہ ہمدانس وننے آئی ون ہست سری خبر چھس پانس شاہ ہمدانس وننے آئی دل کی داد چھم للوین پانس شاہ ہمدانس وننے آئی اولئی کن آئیتی لوگ اسلامس شاہ ہمدان یلی کشمیر آو اولئی کن آئیتی لوگ اسلامس شاہ ہمدان یلی کشمیر آو زل زل تلنائی کفرستانس شاہ ہمدانس وننے آئی زل زل تلنائی کفرستانس شاہ ہمدانس وننے آئی دل کی داد چھم للوین پانس شاہ ہمدانس وننے آئی مے ون وت کل کے بایو امس سانس شاہ ہمدان سن دوہ کتہ چھ لگان کشیر مز کت لگان تت ونان خانقاہ مولا کشر پٹ خانقاہ مولا بے شک سبحان اللہ مے تے خانقاہ مولا تہ شہرن مے تے خانقاہ مولا تہ شہرن سبحان اللہ ماشاء اللہ ادھر سے بھی میوہ نکال کے تیرے حوالے کر دوں گا ادھر سے بھی میوہ نکال کے تیرے حوالے کر انشاء اللہ انشاء اللہ اچھا ونا کشر پٹ امیر سند لگ دو بے شک کیا امیر سند لگ دو امیر سند لگ دو مے ون تو خدا صاحب نے پاس امیر سند لگن دو اللہ کتی امیر سند کتی امیر سند امیر سند لگن دو دو یم کس کیت لگن اس خط غریبن کی ماشاءاللہ ماشاءاللہ ارے کمال ہے با کمال کی بات ہے اے راشن وول ترو گاٹ یل یہ کس کیوں غریبن یمن تومل نون تمن کیوں تم نین دیسا دکان وول ترو دکان یل خریدارن کیوں امیر سند لگ دو یم کس کیت لگ غریبن غریبن کی امیر سنج ڈیڑ تل لگ دو اس غریبن کی تھی بے شک اس غریبن کی تھی پت یس یم آئے آلو دی تس تم آئے خرات ملان بے شک کیاز ون ہس تہ سر خبر خبر چھ سبانس شاہ ہمدانس وننے آئے یم دو چھ لگان خانقاہ مولا کت چھ لگان خانقاہ مولا تہ چھ خبر یہ خانقاہ مولا کس خانقاہ مولا چھ سبحان اللہ لال دید تہ بیئی نندریش اللہ یم ایس زین ساران سبحان اللہ یم کوٹ تو تھم تک لگت چھ یم چھ سان نندریش وستور ون ول من نخس سبحان اللہ یس زین لگت چھ تمن پت پھساون خاطر یہ چھ باٹین من سان نندریش نخس کھج من سبحان اللہ ماشاء اللہ کشیر ہند تاجدارن کشیر ہند بادشاہن کشیر ہند علمدارن کشیر ہند شہنشاہن چھ پنن نور پھیکن پیٹ یہ زین سرمت
بے شک یہ خان کا خوش آو حق سبحان اس ولی اوکر ہس خاک سہی خان کا خوش آو حق سبحان اس ولی اوکر ہس خاک سہی نند رشت زین حسر پیٹ نور شانس شای حمدانس وننے آئی نند رشت زین حسر پیٹ نور شانس شای حمدانس وننے آئی دل کی دوج چھم للون پانس شایم دان سوننے آئی شبھ ون نور تھم چھ تت نور خانس ہیر بن چھس جرت مختی ہار شبھ ون نور تھم چھ تت نور خانس ہیر بن چھس جرت مختی ہار پھر کیت مول نس میلی جہانس شای حمدانس وننے آئی پھر کئی مول نس میلی جہانس شای حمدانس وننے آئی واہ دل کی دید چھم للون پانس شای حمدانس وننے آئی مرحبا پریت ایکیس اوراد خانس ہر سبا یس آئیسی تم کوئی کار مرحبا پریت ایکیس اوراد خانس ہر سبا یس آئیسی تم کوئی کار سود سود جنتس نیتس پانس شای حمدانس وننے آئی سود جنتس نیتس پانس شای حمدانس وننے آئی دل کی دوج چھم للون پانس شای حمدانس وننے آئی محمود گنیس تس غزل خانس چانی درگاہی تل چھس چھپن جائس محمود گنیس تس غزل خانس چانی درگاہی تل چھس چھپن جائس پیر روچ کریزم دیم ایمانس شای حمدانس وننے آئی پیر روچ کریزم دین ایمانس شای حمدانس وننے آئی بے ونیو محمود گمیس تس غزل خانس چانی درگاہی تل چھس چھپن جائی پریت اکیس کشیس اوراد خانس چانی درگاہی تل چھس چھپن جائی پریت اکیس کشیس اوراد خانس چانی درگاہی تل چھس چھپن محمود گنیس تس غزل خانس چانی درگاہی تل چھس چھپن جائی پیر روچ کریزم دیو ایمانس شای حمدانس وننے آئی پیر روچ کریزم دیو ایمانس شای حمدانس وننے آئی دل کی دوج چھم للون پانس
شای حمدان اس وننیا واہ ون ہست سری خبر چس پانس شای حمد وننیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت فیضان امیر کبیر جاری رہے گا فیضان امیر کبیر فیضان امیر کبیر فیضان امیر کبیر اپری ون سن علمدار سبحان اللہ کم تبن حضرت شاہ شاہ سلطان اس یوس ہی امت اس پانس حضرت نبی اس شاہ سلطان اس یوس ہی امت اس پانس حضرت صدیق اس تس دردان یوس اول صاحبن ہوت پانس حضرت صدیق اس تس دردان یوس اول صاحبن ہوت پانس عمر خطاب اس تس پہلوان اس یم جنگ کور شیطان اس عمر خطاب اس تس پہلوان اس یم جنگ کور شیطان اس حز عثمان اس ابن عفان اس یم کت کری قرآن اس حز عثمان اس ابن عفان اس یم کت کری قرآن اس حضرت علی اس شیر یزدان اس یم حضرت کھئی مہمان اس حضرت علی اس شیر یزدان اس یم حضرت کھئی مہمان اس نند رشت عرض کر شاہ حمدان اس جنت اس نیزم پان اس اوئے نند رشت عرض کر شاہ حمدان اس جنت اس نیزم پان اس جنت اس نیزم پان اس جنت اس نیزم پان اس اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ زندہ باد زندہ باد ایران اس من شوی علاقہ اچ زگام کیا چ زگام ات پشت وقت کل تو لول پور بے شک ہوپرو تو لول پور یا روپون تو لول پور مگر یمن دون گامن منز باغ چھ بال کیا چھ بال بال یوس بال یپار چھ گام اچ ناو خطلان خطلان بے شک یوس بال اپار چھ گام تس ناو سمنان سمنان کیا چھ ناو سمنان خطلان چھ بوڑ شہر حمدان چھ ناو گام اس حمدان خطلان چھ بوڑ شہر حمدان چھ ناو بال اپار چھ سمنان بال یپار چھ حمدان حمدان کے اس روزن ول سین شاہ حمدان بے شک حمدان سمنان اوس یمن ماتا مال بے شک کیا ماتا مال سمنان اوس ماتا مال ماتا مال توئی چھ یم سمنانی سادات چھ سمنانی سادات یہ گو سین شاہ حمدان اس ماتا مال سبحان اللہ امن اس موج سمنان چھ سمنانس تو ہمدانس منز باغ سمندر کس ات بٹھس پہ پہاڑ چھو ات پہاڑس ونان کوہ الوند کوہ الوند الوند ات کوہ الوند کس دامنس تل چھو مدان انا سبحان اللہ بڑی بڑی رشمن مولانا صوبنان فخلا نالیک انک بالوادی المقدس طوا
ٹوٹ موسا دراو خدا سبسید کھر پاٹ کرنے سبحان اللہ کیا کرنے کھر پاٹ کرنے کھر پاٹ کرنے ایمیز دو بک چھو یون سینیز آستان اس پر تیتی سمکو بے شک آستان اس پر تیتی سمکو آستان اس چناو کوئی تور کیا چناو کوئی تور ٹوٹ موسا چھو پکن پکن آستان چھو بنکن سانی پاکا بیڑی بوڑی سبحان اللہ سانی پاکا بڑی بوڑی ٹوٹ موسا ووت خدا سمکنس آلو دن نالان کل سانی پاک نیبری نیبر سبحان اللہ بے شک یم نالان کل سان نیبری نیبر کیج آستان کے سانی پاکا سن نالان لگت پکن کے بے شک سبحان اللہ ماشاءاللہ بے شک اللہ آستان کے سانی پاک سن نالان لگت پکان کیا کیا مگر تات چھ گوڈ ایسے وچھن سو سانی پاک تل تتھی تھاون بے شک ماشاءاللہ سو چھ تتھی تھاون تھاون سانی پاک چھ پرت جائے سانی پاک مگر سانی پاک چھ درگاہ شریف اس بے شک ماشاءاللہ درگاہ شریف ماشاءاللہ بان بغیر تے اگر بت پتھ تراو سو تی کھن ماشاءاللہ سبحان اللہ مجھے تو ایکس غزلیا نعت چھو سو تن ون مت بے شک مے چھو ون مت سو کن سات مے یہ موقع بوزنا ہو مے چھو ون مت آدنک یار چھم حضرت بل دل کوئی قرار چھم حضرت بل سبحان اللہ کیا چھو شوبان سو گلشن طیبہ کیا چھو شوبان سو گلشن طیبہ کیز گل تو گلزار چھم حضرت بل سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بڑی طویل نظم ہے بڑی لمبی غزل ہے بڑی طویل نعت ہے خیر ثابت ہوا آستان کے سانس چھن چپن لگت پکن آسان ٹھس منہ سات خدا صب سے کھر پاٹ کر تم کوئی تر کس آستانس بن کن سان پاک چپن کر اتھی نا سبحان اللہ اتھے پہ کوہ الوند کوہ الوند پہاڑ پہاڑ بن کن چھ مدان مدان ات مدانس منس یہ کوہ الوند بوٹ چٹت بنومت مدان یہ مدان عیدگاہ کھت بوڑ عیدگاہ کھت بوڑ ات ساڑ چور ہاتھ ولی پران سبق سبحان اللہ کیا ساڑ چور ہاتھ ولی پران سبق ساڑ چور ہاتھ ولی پران سبق ولی پر علی بیت ایسے ولی چھ پران ولایتک سبق بے شک کمیوک ولایتک علی بیت ایسے پرت چھ اور آمد آسان بے شک پچ آسان یمن وار تھے جو یار یہ سارے لوگ تن کا سبق پڑھ کے آ چکے ہوتے ہیں اب من کا سبق پڑھنا ہوتا ہے بے شک سبحان اللہ ان کا تن علم سے آباد ہوتا ہے اب من آباد کرنے کے لیے ولیوں کی مجلس میں آتے ہیں بے شک سبحان اللہ کیوں وہاں آ کے من آباد ہوتا ہے بے شک مدرسے میں جائیں گے تو علم تن پر آتا ہے تن روشن ہوتا ہے کالج میں جائیں گے تن روشن ہوتا ہے یونیورسٹی میں جائیں گے تن روشن ہوتا ہے جب ولی کی خانقاہ میں جاتے ہیں تو من روشن ہوتا ہے سبحان اللہ من روشن ہوتا ہے ساڑھ چور ہاتھ ولی شرٹ کلاس کیا شرٹ کلاس اما پرناوان کس چھ سبحان اللہ ماشاء اللہ اما پرناوان کس چھ پرناوان چھ حضرت خواجہ خضر سبحان اللہ کیا بات ہے کیا خواجہ خضر کس چھ پرناوان خواجہ خضر ہائے کیا کی کتھ چھ سب ذمہ وار اور یس بہ کات کران چھ یس چھ یونیورسٹی پت کی سند دسمس ماشاء اللہ یونیورسٹی سبحان اللہ لہذا مدرس اس مبارک ہے یس چھ یونیورسٹی تے اس نائی وجمس سبحان کلاس چھ رٹان پرناوان چھ حضرت خواجہ خضر علیہ السلام خواجہ خضر چھ آج تہ یمن کلندرن تعلیم کرنی ماشاء اللہ بے شک کوہ ماران چھ پرت برسوار صبح سبحان اللہ کیا پرت برسوار صبح کس خواجہ خضر کمس نش حضرت محبوب العالمس ہاں کشن سلطانس نش
کس کلاس رٹن آگے سہ بیس کم یہ کلرک سنس سلطانس سبحان اللہ فائل پکنا ماشاء اللہ فائل پکنا فائل اللہ وی لگم تو نیا برسوار دہ گھے بت مے گی اتن تمس کیا مین پہ جب لگ مین پہ دستان لگے دور خاجہ خضر پزن خطر ٹھٹس موسا تہ سفر کر جانچن کت سبحان اللہ بے شک نہیں ہنگام لاگا کت پہ ماشاء اللہ یس پسے تو پسی کر یہ خواجہ خضر اس کلاس رٹنے ہروان پہاڑس پہ سبحان اللہ بے شک کت ہروان سری نگر دارا ہروان کمس کلاس رٹنے حضرت شاہ قسمہ حقانیس سبحان اللہ فتح قدل نرپرستان استان شاہ قسمہ حقانی بے شک تمس کلاس رٹنے کت ہروان یہ ونو بہ سہ کیاز گو یہ کلاس رٹنس لائق تک تس نظر سنس شاہ ہمدان سبحان اللہ سلسل تار تا وزان تار گبر سلسل تار سو تار فکر ترنے گا پھر ون پہاڑس پہ فکر ترنے اس خاجہ خضر یہ باتیں آگے آئیں گی انشاءاللہ فی الحال میں بات شروع کرتا ہوں ات پہاڑس اس دامنس تل بوڑ بار مدانا ساڑھ ژورت ولی رٹان کلاس ساڑھ ژورت ولی کوہی الوند کس دامنس تل کلاس پرنا خاجہ خضر بیمس بیاکھ صاحبہ سیت پن اسسٹنٹ مینیجر ات اس ات ساڑھ ژورت ولس درسگاہس محتم محتم ونتوس وائس چانسلر ونتوس چیئرمین ونتوس کینسا ونتوس ام وچ اک دو شامس ام وچ اک دو شامن مگر یہ ماہ رجب بہم تاریخ ماہ رجب بہم تاریخ بہم تاریخ تروہم اس شام ام وچ شام پرت حضرت خواجہ خضر علیہ السلام بیم سندی بیاکھ سلکی اس امس سویت ام وچ ام اچھنا اس پوچھ ماجم رٹا اس کے ماجم ماجم ہاس ماجم آنس اگر مٹھائی ماجم آئیس پچ ماجم میاو ماجم اس کے رٹا برونکن ام وچ یہ پوچھ ہم دنوائی ماجم جورا ہے پکان سبحان اللہ ماجم جورا ہے پکان پکان مگر ام مادان اکن پان محلس کنیل بستی گیسی کوچ گیسی اچھ بسان حضرت سید شہاب الدین حمدانی سبحان اللہ سید شہاب الدین حمدانی جو حمدانس امن دون حکمران بے شک ہمدان خاص ایڈمنسٹریٹر سیز یتنا حکومتی صدر مت ایم شی پکا پکا اور یسان یم سای دنوے اور یم مجمع زہ اور آئے واپس چونکہ یہ مس شام پرت نیرا پتہ راتس اتھیوان پگہ خاص موقع پہ یل پگہ یم آئے ام محتم من رٹ یم دنوے خاص کر خواجہ خضر تم نس میوانس رات کوت اسیو گسان سبحان اللہ کیا رات کوت اسیو میوان رات کوت اسیو گسان ام کول ٹال مٹال کیا کوت کم کیوت مے مز ون اتالی پتال مے ون سو مے وچھم رات بے شک رات اس ہپر کوچ گل کن گسان بیاکھ اس سوت کہ ہو مجم اس و اتس کت گسان کوت اس سبحان اللہ ام کور پہ راس کل رول دو تھاو چھے کیا اتسی کھوکا چھوٹنا ماں کر کے ہے ناز بناز مانی نے لوگ نس نے آئے بوی بیا مانی روشیت اگر رو مانی سبحان اللہ ازا وانی وانو مگر اچھو راز تھے جی ادس وانی وانی ام پت فرمو خاجی خضر دپن ایسا سا ایسا رات پنی محفل میں کہتے پنی محفل یل خواجہ خضر وانی پنی محفل مسوکت محفل آئے سبحان اللہ یہ چھو دسگیر صاحب وانا پنی محفل مل تیچ پت آزم ملکن دی تھار ملک دا پانچی یہ تی بہن واکن نا بے شک یہ دسگیر صاحب پنی مجلس لاغان چھو خاص مجلس تیچ ملک دی تپان یہ تی بہن واکن نا خبر یہ تی درواکن نا کیاز یم رموز تا اسرار دسگیر عالم وانان چھو خبر برداشت کرید حق واکن نا سبحان اللہ بے شک
ییلی خواجہ خضر پنہ مجلس مز آس اکس مجلس آئے سبحان دوپن اس رات پنہ مجلس مز تک سپود حکم تک سپود حکم سپود یہ سانس خان مالس پیغمبر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہندو اولادو من شو شہزادہ ین وول پگا سبحان اللہ کیا چھو شہزادہ ین وول پگا تہ چھو حکم امس گسن زائی پلو جنت مز نین سبحان اللہ زائی پلو زائی زین وز پلو لاگا ون زائی پلو تھی کیا ون یور زائی پلو چھو ون زائی پلو جنت مز مگر زور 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 اکو اک ہت مجمس پہ بیاک بیس مجمس پہ ام سی گمت زائی پلو ہے کیا گمت زائی پلو ہے کوہند گار سید شہاب الدین ہمدانی سب یل سبو پھل باسخرس او زامت اللہ باسخرس او زامت امام ربانی کشیر مز اسلام بانی امیر کبیر حضرت میر سید علی ہمدانی یو زامت باسخرس اتو یا چھ سون سو شاہ ہمدان امی چھ ماجزن بروٹی زائی پلو خدا صاحب جنت من سوزن خانے خزرس سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت فیضان امیر کبیر یم شہزادس زن وز زائی پلو جنت مزین اور انش خاجے خزر یہ شہزاد کم پایوک یہ شہزاد کم مرتبہ کا یہ کم کیلیبر کا پتل زاو ولدس کیس کالس چوک دود دود وس زوری آسان دود وس گزارنے پت روٹی ماتا مال کیو کمو روٹ ماتا مال کیو ماتا مال کیو سمنانس من روٹ پن ماما جی سید علاء الدین سمنانی اور رحمت اللہ علیہ روٹک لوگوک پرناون لوگوک پرناون پرناون روایتن مز آمت چھو ین شاہ ہمدانس کت آئے کیا کت آئے کت آئے یور آئے امس کت یور لوگس کلاس سبحان اللہ لوگ مامن پرناون آج چھو نا کنڈر گارڈن بے شک از کس ایجوکیشنل سسٹمس مز چھو نا کنڈر گارڈن کنڈر گارڈن کو کشیر پیٹ لکڈن شورن ہن باغ بے شک شرین ہند باغ نرسری پہ لوگ پرن دہ بہ وہر گو ام مکلے ساری علوم پڑھ سبحان اللہ بنو گریجویٹ اللہ بنو دہ بہ وہر بنو سون شاہ ہمدان گریجویٹ گریجویٹ ام سات یونیورسل سبجیکٹس پڑھن پنس مامس نش ماما جی دس نظرا مام تس نا تیتھے اللہ اللہ اے مامن اس کم کم رام کرمت اللہ تبلس بھانجے اب علم کا کام ہو گیا تن کو میں نے سنوار دیا من کو سنوارنا ہے سبحان اللہ علم گو سٹا بس ون چھ ات گرکھ دیا آج سے علم دن گرکھ یلی علم پھوت چھنا جمع کرت انان علم پھوت حس مدرس پہ علم دولت علم شوم علم زینت مگر یہ علم پھوت علم ٹاپ یل انان اور مدرس مز وٹت ات گھ پتہ وسط آس گرکھ ان کیا انس گرکھ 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 سی کیا گسان گرکھ سی ام ٹھوٹ نیران نبر کیا نان یہ ماچ تک کس ٹھوٹ ماچ حس ماچ ام ماچ تل آسان پوشس تلمت رس رس ات مز کس رس آسان ام کس ٹھوٹ آسان مگر پیورفائی کرنے خاطر ماچ تیوان کار بے شک چھ پیوان بے شک یہ کرت تم چھان مز بون کن وس تت ون ماچ یہ گو پیور ہو کیا گو ٹھوٹ سن ہو کن یہ گو ہوان دود تن تلک دود ام چھ لس آسان تم چھ ٹھوٹ آسان گو
یوت تنزل دود بالٹین اس من اتھ من کوس لاس چھ کوئن اتھ من کو چھو چھ ام پت کور یہ دود اگر کی رسا اسے سو اسن ترامت بیشک کارن پت زورو زورال پت یل کھمبس کھول اتھن کھمبا پت چھ منانے بناو گورس گورس اس بنے تھن کیا بنے اس تھن اے تجھو تھن زاراں وا اتھ تر دل دتم تر دل ات کتن وال پیٹک تھن چارن وال مگر نا یل تھن گیو کڑن بے شک یل تھن گیو کڑن ات پہ گریک دن گڑ سبحان اللہ ماشاء اللہ تھن گیو کڑن خاطر پیوان گریک دن یل گریک دس پت کڑن چھان سبحان اللہ پت کڑن چھان چھان دج کڑن یہ چھان بون کن وس تت ونا گیو پیٹ کن گو چھوٹ سبحان اللہ پیٹ کن گو چھوٹ تا ایمان چیزن یل نہ گرکی بغیر اندیو کی آج چینس علم پھتس کیا اندی سبحان اللہ ماشاء اللہ بڑ چھن علم پھتی کنی آز بے شک بے دیجا معافی ونس حق حق میں چھ ٹوکر مز اکھ ٹوکر ان مز اس لگم باوری ٹوکر مز اکھ ٹوکر اس لگ باوری اس من وریس ڈڑس وریس دون وریان کو امس کا دس ٹاپس مز دگو تائی بے شک بے شک حق ات پھتس مز امس نے چن پال چکس مز دی اس نے بے شک بے شک یہ چھ اس پر کران ہنگام بولنا وا گام بولنا وا دنیا ماشاء اللہ ماشاء اللہ لہذا ات علم پھتس گس وسط بنس گرخ دیس مے چھ فارسی تہ پورمت فارسی زبان من قانون اک ضابط دپان یک من علم را دہ من عقل بایت بے شک بے شک علم سیرس گسن دہ سیر عقل آسن کیا دہ سیر عقل اک سیر علم زد درخ گچ آسن عقل اد علم ورتا اگر ون علم سیر کھنڈون عقل کن اس یتی اج وت لڑائی ہو بے شک اج وت فساد نی آئی ہو اس مت ایک ورتاو نو یہ ورتاو گس نہ آس لہذا امس فرمو سانی شاندانس ماما جی فرموس بینتھر لالا علم پھوت کرمے ہوا علم پھوت آج ون گریک دین آج ون دین گریک آج چھوٹ کڑن نیب ماما جی ماما جی ات کو دی گریک تم نے چاٹ بوجا آخش میں تن سی تندرس کھالو سبحان اللہ کیا چاٹ بوجا چھ میں تن سی تندرس کھالو دوپن سین شاہ ہمدان شیخ العالمن اللہ شیخ پاکو تمن گو گورس ساٹا چوری تھی میں ور دتم دیو سبحان اللہ کن سا چاٹ گسا وستس بروٹ بے شک چاٹ گسا وستس بروٹ امیک مطلب گو نا یہ وست چھن ون وست چاٹ چھ تیل تہ چاٹھے وست وست چھ تیل تہ وستے وستے یس چاٹ وستس بروٹ نیر کن فنس من پت نیر وستس پیٹ سو شوبہ چاٹ مائے شوبہ تمہ چھ پیٹھے والا ٹھاساں ٹھاساں بے شک بے شک مے چھ چاٹ بوجا نا تم سی کرو تھوال سو خالی معرفت کس تندرس ات علم پھتی سی گریک یہ کس چاٹ بوجھ اس علاؤدین سمنانی اس یمن اس نام نعیمی اسم گرامی ابوالبرکات رحمت اللہ علیہ ابوالبرکات اخی علی دوستی رحمت اللہ تعالی علیہ یہ اس چاٹ بوجھ تیار کرمت تیار کرمت یہ اس ون پان عشق تندرس بیان سبحان یہ اس اتمز عاشقن بیان سبحان عاشقن گرخ دیوان عاشقن بازر لائق کران توت لائق تیار کران یوس پرن و سادن عشق تندرس بہنومت سبحان اللہ تمس ایم سے نشگاس یہ پائی عشق تندرس مز علم پھتس دی گرک ابل برکات اکیلی دوستی رحمت اللہ علیہ یہ گو یمن نش احمدان صاحب گو گو اخ دو گو تو کہن بیا اخ دو گو تو کہن صبح پیر صاحب وتھان یہ اورا شریف یہ باقی چیز پران ذکر اذکار پران پتہ کران یاد خدا کیا کران یاد خدا مگر یاد خدا من کران کلس تل ترا کلس کران تل ترا شاہ ہمدان صاحب پت کم ثوپ کرت بہت دہ بہ تریم دو آو تمنس
پیر تو کیا آسان کرنا لو یادی خدا کو پوزوی تو شمی پورمود یادی خدا علم چھنا پیری مگر تیتنا چھوئی اس پوش کرو علم چھنا پیری تامو علم پوچھنا نکس علم پوچھنا نکس اچھ سپار دی سارے یاد اچھ شریف دی سارے یاد اچھ سطر دی سارے یاد اچھ سور یاد علم پیدیس ملچنی کل جائے ایم پیران تو بنز مہتو میں نا شای خبر یہ کاس ملچو میں شای یہ سے خبر میں شو پانن پیرانی تھے پوچھ بول مل سبان اللہ میں شو پانن پیران اتھائی پوچھ بول مل میں شای یہ سے خبر یہ شو میں اس پیر سنج کتا ہے مزبس بے شک بہرحال یل یہ ترئیم دو گو ایتی ووت شام ایتی آئی رات ساری شنگ شاندان سب تی شنگ ان گئے ترے دو کس دو گئے ترے دو وزیر پرن اتمائی پانچ نماز پانچ ترانا پندہ نماز پارین ترین دون بے پرنو ہرے مانوینی پرن کین مگر بہت کجوس سبان اللہ ایم نا پورون کین مگر بیتوز مرشد سندین پایانتا مرشد سندین پایانتا ونگئی ترے دو ونگئی ترے دو آت لپلس آئیز گرک مالووت یوت تھود پردگئی ییت نن اندراو یوت نن یل یہ شام شنگ نسب شب چھو ایم وچ بڑ بار در بارا پین لگیت ایدی وچن سٹیج لگیت سٹیج سٹیج پر چھو تخت لگیت تخت سپیکٹ جلوگر حضرت سروری دو عالم صلی اللہ علیہ وسلم ایم کر دیدار تری دو سبان اللہ دیدار کرن تری دو ایت کچھ کلام کرو ساکارو پت گڑ کریو تائی یہ گڑ کریو تائی یہ بیوٹ ترین دوہن وچ مہنج پیر سنگر قدمن مل سبان اللہ ترین دوہن نبی سبون دیدار کرن خطر کیسی دلس گفلتک مال وطن بے شک یا دلس گفلتک مال آئی یمن چشمن گفلتک برد آسن یمن چشمن چن دور یلت راونی ایمان تادلس چن نبی سبنی دیدارش دور یلت راونی ایمان کین سون شایدانس گئی ترے دو ونی پیت پیر سنجن قدمن مزنا پارون کیا نا کارون کیا نا کان چیز نا تحجد نا کان چیز صرف چپ کرت پیت پیرس تھالی تھالی وچان سبان اللہ پیرس تھالی تھالی وچان ایمیس پیر سن روی وچن سویت روی وشن سویت دیت گفلت کی تیا پرد دیت گفلت کی تیا پرد جلو گھر گئی رسولی کریم صلی اللہ سبحان اللہ ایک بات ہو گئی ہے دویم کات گئی یہ چھو آت سٹیریس انجن پھیران لکوٹ شنا وٹ ہمان کھالیں بکھاسو ہیور سبحان اللہ وٹ ہمان کھالیں یہ چھو پوئی یا پوئی یا پوئی ماشیس کی لکوٹ بچی یا پوئی مزید ہوئی کرنے وٹ وٹ آت سٹیریس پوئی کنے آن یہ چھو انجن پھیران یلنی ہیر پوئی اتیوان دولا وٹ بکھاسا ہیور فرموز آگا آقای کریم سسرم لکوٹ تو کیا وٹ وٹ کرن اتس بھاس کھسا ہے اور تویسی کرا کھر پاٹ تویسی کرا کھر پاٹ فرمو اس پرشن یور کھسا کے اس پرشن یور کھسا کیا ایتن گئی سے ہم تردو سٹھا ایتن گئی تردو سٹھا ایمو تریو دو سیدرائی سفرس چینیس وات سبان اللہ آسمانا پائی لابو آسمانا پائی لابن پائی پیرس پت پت پکن سوچو پائی لابن انسان مگر تاگن گئی چھ بے شک پائی دبنس ایتی ونکس چھو ایت پر چھو بیاخ علاق اپور پان تاتنا مزدکان مزدکان تاک چھو ایمسی چینیس مامسن بیاخ چہل سبان اللہ چینیس مامسن بیاخ چہل مزے کی بات یہ سو چھو کونس اک چہل سبان اللہ یہ چھو زیوٹاک سبان اللہ ماشاءاللہ یہ چھو زیوٹاک زیوٹاک تبنے زیٹسن گئی نظرہ زیٹ سن گئی نظرہ کورس گو کرن ہم اس کنچس نے سبحان اللہ ترئی دوئی تلوک واتنوک مزدکان سبحان اللہ شیخ شرف دین محمودی مزدکان رحمت اللہ علیہ علم پھوچ نخص میں دیسے موفی بے شک تاکہ اسے یاد روزن صحیح صحیح یا بریز واریا توی بروک کالیو سنو ہوتا ہے ونان علم پھوچیت پھیران مگر تمہنو اس مہربانی پانی مسئلہ کیجی سوز پھوچ ساکر اس دے بے شک تھا تھا اس نے چوکوی
Patil Bokotus, Bishak, Suro, Sok to the Potti, Mashallah, Sok to Ro to Potiro, our Alkadas and Poet Mazurkara, Tishan Patake, Magat Sok to Potgo, Tamedo, Kodayas Hawal. Bishop Shahamdan Sovatrovuk Mustakan Sharif. One Gosh Biden Karnakhatr Almu Potsun Nakaspert Almu Potus Sutu Amos Mighty Katni Bays at their point. Amos Piak Potkum, which was Pirkul, which was Piramas. Amos Piak Potkum, which is Gary Herkimoman, which is Gary Badshah. Bishop. Amos Piak Potkum, which is Ali Rasul. Bishop. Amos Zor Potemis Nakas, which you may put at Bakan. Bishop. You put in a cast number can in Bosnian? Yeah. Imjuman Gajdar and Bosnian. Yelly Ow, Mustakani Subspend Nazar Ho. Chor phadat kya baju post pakan he trevu jay he posa pakan lakut gobros chaimdan aw wo takhtas nish wo aiti farmohos salam khar pat kan pat gobur ashwani zika subhanallah aichun asan khar hata ke aichasa aqiqat akh yorish ta akh orish me kat wanu ye تو چا آمد مخدوم بنت کن خادم بنت سبحان اللہ مخدوم دپن تاس یوس تختس بی تختس بی یوس تختس بی خادم تاس یوس قدمن مز بی سبحان اللہ تکم بوزن بیشک تو چا آمد مخدوم بنت کن خادم بنت گاز پیرن بو جمی چور پھٹ نکس نکس امی شو مزاز اورے مخدوم You چھو اورے نسب تختس کھسی تام تام فرموس اگر طبیعت مخدوم بننک چھو اس طرح وہ تخت یل اس واسہ قدمن مز تو کھسی تو دیو اس کرم اوکرجی بے شک بے شک حقیقت ون سید پہ یم چشوی پھت تھس کرت پات سبحان اللہ شاہ ہمدانس پہ یم چنوی پھت اکے کچ تھس کرت پات گل گن ناز ناز باز خادم بننے آم سبحان اللہ بس جس خادم بننے آم خادم بننے آم یہ خادم بنن گو ٹھیک یہ تو یہ فرمو کو یوت جس خادم بننے آم علم پھوتا پچ لال لال را یہ خود بے کالس پہ علم پھوت بے شک کیا یہ خادم ون سد باسو امس جائے چھ شاید یہ تھی تختس بن کن خادم ون ویز چھ اندر کن ونان خجن خج اندر شاید استل جائے کتن یتھی تختس تل علم پھدس نہ زیر ہم سای پیرس پانہ ہن دپنا سا چھن ونی چتراو یال تو سکارا کم نبر کن چھ سون خان کا ات خان کا چھ ڈون وول خان کا چھ ڈون وول ڈون وول ڈون وول یہ ڈون وول چھ اساں خان کاس ڈونی خان کاس ڈونی اس تھو پنن بوٹ کڑت اتھی پنن بوٹ سچے شند تریتن ڈیوٹی ات بوٹس روش کرنا سبحان اللہ سچے شند تن ڈیوٹی ات بوٹس ات بوٹس روش کرن روش کرن کانجس بوٹس اس ڈون وول اس خان کاس ڈون وول چھ وہ سوچو یہ پٹ تھی شاہ ہمدان چھ بوٹس روچ ڈون وول کتے ائے سبحان اللہ ڈون وول کتے ائے یم سوند یہ خان کا کتے ائے یم سوند یہ خان کا سو کتے ائے شنتن اس ڈیوٹی یل چور رات گئی پانچ رات علم لب مس لوج ورگاتن ایو نمس ڈون وول تم ستا کتا مانے ونکنا پیرس ونکنا پیرس یہ سارا پروموشن کیا سارا پروموشن مزو واریا کال کو وہ بوٹ للوان وہ ما کرم پروموشن ہور پان ما کھاسا بیتی سے مویفی وان نسو مول بیا تو مچو شیدیو پایدیو تو چو پا تھمال کیا تو مچو عزیز پانے میں کی توقع توشوز بانا مگر کھوستا شوزا کار کیا ہائے ہائے
منصب چھاڑ سہ مریض نس تمس پیر بول مے دپا یہ پھاسہ کھالن لائق بے شک اتن منصب چھار پیوان اتھ پیار بے شک دن پیارن گو جان ات پیار یل پیر ٹھے بان ات لائق زانی ہاں امس گو بان تیار تمس کت کت بے شک سہ ٹھے تھران امے خاطر سہ تیار کران امے خاطر سہ ہول گنڈت رات راتس ودان ٹھے بنان خاطر بے شک تمس کیا کرن تمس کت کت مگر ٹھے گی نا بان گو تیار گھن بانے ول مے گھ منصب آج تم تن بان نن آن نن ٹھان نن وان نن کھان چیز تر وکیل مز مے کتن ٹھے اخ بن مے کتن ٹھے اخ بن دس ساس لگان پرواہ چھن اخ ان مے کت بن کیا سند پوٹ پتہ لکھ بہ بینرس چیز یہ چیزیں مانگی نہیں جاتی ہے شاہمدان گو دلس پروموشن دہان بہ کھسا ہیور پہن پروموشن دپا کم بوڑ پہن تخت منگن یہ ونان ڈون ولس دپان چھس ونکھ نا پیرس ونکھ نا پیرس ازکہ پیٹھ ڈوا بہ خانقاہ سبحان اللہ ڈعا خانقاہ ازکہ پیٹھ ڈوا بہ خانقاہ اس ڈون ول یہ نا رند درام کھت درام سہ آو تم ون پیر دس پوس حس ون پہ پوس ون پہ ان یور ان سون شاہ ہمدان برو سبحان اللہ جلالس من پیر جلالس مز کیا ون ٹو خان ٹو خان ٹھکا ون خان لس سو لس ڈوب تک سو انسان ٹھیک اندرم لس ون چلان خان میلس کی لس ڈوبہ کیا لس ڈوک میلس خان گوڑ دل ڈون پھش اندر گوڑ دل لسل پھش اندر یت خان یل یہ خان ٹھیک گسی پتہ ڈوک میس خان سبحان اللہ دل لج سنس امیرس ماز پیو ہرت ماز پیو ہرت دپنس ون گئی ٹھے پروموشن نا گئی ڈیموشن ون گئی ڈیموشن تھو خان ڈیڑ تل اس اندن بوٹن راچ یہ سودا وی نس یمس خوجس کیمس اخ تاون زدا ام کم کم نائ ول مت بے شک ون سن علمدار اللہ دپن نفسن کور نفسن کورنس پشیمان نفس چی مدہوس ہاں کل سکی یہ روٹ نفس سوت لا مکان نفس میانو چیری وی اگو دسمے دگو تو پھل ہم زان پچان کنس دپن سہ گئی ڈیموشن ون کیا کرن پھ ہوتن وضو وضو گو تھود کار وضو گڈس کار آسان بیت الخلا ہپر بیت الخلا ات وی مل شین رتن سبحان اللہ مقصد کیا بن وال کم بن وال کم شوبان صرف اکسی شوبان صرف فرمو رسول کریمو صلی اللہ علیہ وسلم فرمو سن مولان فرمو الکبریاء ردائی تکبر سن چادر فرمو خدا صاحب تک
قبر شسان سادر اگر آت داملس آت کانش لوگ نر تراؤوز پھیک پھیک پتر نر تراؤوز پھیک پھیک پتر تکبر عزازیل را خار کرد بسندان لانت گرفتار کرد ایگو پھٹراؤن خطر چلان چھ اگر سائی شندتن مگر اندان چھنکار کیا وست چھنو پھٹان کیا اگر انیون یور انیون یور تھسک سیخ چور پتھرس کیا سیخ چور یمن سیخن چورن چھ کر چور دون مز تھیک پائز گنڈ دون مز تھیک نرز گنڈ خبر تاز تاز تہ ما چھ ارتگل کانس وچھمت ہے ارتگل اس نا ارتگل بے شک تاز مز اوس امس من دیمن سو فوج سو دشمن فوج اوس نا من ہلاکو خان نن سو نویان نویان نے ارتگل بند تھو تم تھے تم اس پٹ کل تھس نرز تھنس یور بند کھور سو یور بند تھنس کل تھس تھون بند کر بے شک شاندان تھوک یمن کرن مز بند کر ژورن رتن سبحان اللہ ژورن رتن امس دیو غذا یتھے شاہ کھسن تو وسن گس روزن جاری سبحان اللہ امی ہور گس نا غذا امس دون کیا صرف اسس نماز وز کڑان تھف کرت فرض پرناوان جماعتس اور سنت پڑت واپس بی تھوا گنڈ ژورن رتن سان شاہمدان دوپمت دوپن یم چور رت اس میان خاطر چاہی زندان سبحان اللہ چاہی زندان مگر یم چور رت یل گئی تو چا خبر شاہمدان کیوتا اور نیرت پس سبحان اللہ یا اور نیرت اللہ اللہ یہ ون تیار اے ون چھ شاہمدان صاحب تیار تیار ون چھ پروڈکٹ ون چھ یہ بازار دل لائق کیا بازار دن ون چھ بازار دن لائق بوجو کت یہ تھی بکاری و ات خان کاس مل چھ پرت آتھوار لگان گیون بوتا سبحان اللہ بے شک کیا گیون بوتا ات خان کاس مل چھ پرت آتھوار پرت ہفتہ لگان گیون بوتا بوزان چھ پیر شیخ شرف الدین محمودی مزدکانی رحمت اللہ علیہ چھ گیون بوت بوزان یم دوہ آسا امی خاطر یہ دوش آسا محفل سما خاطر اچھ گیون بوت بوزان رباب تو باج ون زن کہ مے ون گیون بوت یوت بچھس امیک ذمہ وار ماشاء اللہ بچھس امیک ذمہ وار باقی آس رلاون سر اللہ جو ہپر بچھن ذمہ وار تت کہ بچھس گیون بوتک ذمہ وار ماشاء اللہ مگر سن شاہدان حال یہ حال بے شک بے شک حال نا دپان ام پتہ دپان مزدکانی صاحب دپان ہے آز بوز نو گیون یمس بغیر کے سبحان اللہ کمس بغیر شاہ ہمدان شاہ ہمدان بغیر بوز نا کیا انوں سے یور آز بوزو امس تھی سبحان اللہ امس تھی ناز باب کیا جے دپان یہ تار چھنا امس ترمت سبحان اللہ یہ تار امس ترمت نبر سوز نبر وزان مگر امس شاہمدان یہ سوز ون اندر وزان سبحان اللہ اندر وزان انان تھوان پانس بروٹ کن مرشد پاک تھوان پانس بروٹ کن یل ونن ول گیون بوت ونان ونان شاہ ہمدان اس پنس پانس ہم گیون بوت کہ تل تراؤ مطابق تل تراؤ کر سبحان اللہ تل تراو کر سبحان اللہ یا رسول اللہ امیر کبیر یہ گیون بوت کہ تل تراؤ حساب پنس پانس تل تراو کر ام پت چھ پیر ہون گیون بوت بوزان کہ نا نا ام پت چھ پیر امس پنس مریدس وچھان ہم چھ گیون ہم چھ گیون سون سون شاہ ہمدان چھ تم گیون بوت کن رموزن اسرارن پیٹھ سارے گاما کر سبحان اللہ ہم چھ ستائی سور کس سات سور چھنا سچایو اندر مدانس لر پار کرنے ہفت خانس سبحان اللہ ہم چھ سات انسانس مزدی چھنا
زو گئی ژور زو گئی شےٚ تہٕ سَتھ نہ سَتھ آ یِم چھِ سَتھ سُر سَتھ سُر گٔے سَتھ آواز تَوَے چھِ نَیہِ آسان سَتَے گٔتۍ سُبحان اللہ نَیہِ وایا تَتھ چھِ آسان سَتَے گٔتۍ سۄ نَیہِ چھِ اِنسان سٕنٛز نَیہِ یۄس نہ وایان تُہۍ چھِو بوزٲنی بے شک نہ وایان سۄ گٔے اِنسان سٕنٛز نایہِ تَتھ چھُ اِنسان وایان تَتھ تہِ چھِ سَتھ گٔدۍ یِم نوٚم سَتھ گٔدۍ چھِ نہ یہِ چھِ رحمان سٕنٛز نایہِ سُبحان اللہ یَتھ چھُ رحمان پانہٕ وایان سُبحان اللہ یَتھ نایہِ چھُ سُہ پانہٕ وایان یَتھ نایہِ اب اس پر میں قرآن کی آیتیں پڑھوں گا حدیثیں پڑھوں گا تو ٹائم بہت جائے گا اللہ اللہ یِم چھِ سَتھ سُر أسۍ چھِ وَنان میوٗزِکَل وٲلڈَس منٛز سارے گاما پادا نی سا چھُنہٕ بیٚیہِ کیٚنٛہہ سُہ چھُ گۄڈنیُکُے سا یِم چھِ سَتے سارے گاما پادا نی بَس یِم چھِ سَتھ یِمن سَتوٕنی سُرَن تہِ حق چھُ وجد کران وجد سون شاہِ ہمدان تہٕ شیخ شرف الدین محمود مُزدقانی چھُ أمسٕے وٕچھِتھ ہُم رازٕ اسرار ژھاران تہٕ ژاران سُبحان اللہ یِم دۄہ درٛاے دوٚپنَس ہَتو ژٕ گژھ واپَس وۄنۍ تٔمسٕے پیٖرَس نِش ییٚتہِ ترٛیٚن دۄہَن اوسُکھ ییٚتہِ ترٛیٚن دۄہَن اوسُکھ یا تَتہِ دِنَے سَنَد تَتہِ دِنَے سَنَد سَنَد سُہ چھُ ییٚمہِ دربارُک بَب سَنَد دی سُے مےٚ اوسُکھ تَیار کَرُن سَنَد دی سُے شاہ ہمدان آو واپَس کٔمِس گۄڈنِکِس نِش ییٚتٮ۪ن ترٛیٚن دۄہَن اوس ییٚتٮ۪ن محمد ترٛیٚن دۄہَن ترٛایو مگر یہِ تھٲیِو یاد تَس اوس ناو ابُل برکات اخیلی دوستی رحمتہ اللہ علیہ یہِ اوس ییٚمہِ بایُک طٲلِب شاہِ سِمنانَس علاودیٖن سِمنانِیَس ییٚلہِ علاودیٖن سِمنانی أمِس اوس نظر دِنہٕ یِوان خٲر پاٹھ کَرنہٕ یِوان یِم ٲسۍ وۄتھان پنٛنہِ جایہِ نٮ۪مازِ پٮ۪ٹھ تھوٚد دَپان ٲسۍ اورٕ آو پیٖر یِہوٚے بیٚہہِ اَتھ پٮ۪ٹھ سُبحان اللہ یِہوٚے بیٚہہِ اَتھ پٮ۪ٹھ کُس شاندار صٲبُن مام اورٕ آو پیٖر یِہوٚے بیٚیہِ اَتھ پٮ۪ٹھ ییٚلہِ یہِ اَمہِ پٮ۪ٹھ مُرِد بۄن وَسان اوس اورٕ اوس سِمنٲنی صٲب پیٖر یِوان یہِ اوس اَتھ جایہِ نٮ۪مازِ پٮ۪ٹھ بیٚہان کیٚنٛہہ بٔلکہِ ییٚتٮ۪ن أمِس مُریٖد سٕنٛدۍ پاے آسان ٲسۍ تَتٮ۪ن اوس اَتھ جایہِ نٮ۪مازِ بوسہٕ کَران سُبحان اللہ بوسہٕ کَران بوسہٕ اوس مُریٖد منٛدچھان نہ حظ بَب یہِ کیٛاہ چھُو کَران دَپان اوس ژےٚ گژھی ہَتھکٕے مگر بہٕ چھُسَے مۄہر ترٛاوان سُبحان اللہ بہٕ چھُسَے مۄہر ترٛاوان کیٛازِ ژٕ چھُکھ پرٛٮ۪تھ دۄہ اکھ اکھ فایِل تَیار کَران ژٕ چھُکھ مۄہر ترٛاوُن لایق یِم مۄہر شوٗبَن چانے جانے سُبحان اللہ چانے جانے مَنٛز أتھۍ جانے مَنٛز پٮ۪ٹھ بِہِتھ چھُ خواب وٕچھمُت خواب ابُل برکات اخیلی دوستی صٲبو أمۍ چھُ خواب وٕچھمُت ہُہ آو شیٚیہِ وٕہٕرۍ واپَس سُبحان اللہ شاہِ ہمدان آو مُزدقان پٮ۪ٹھ شیٚیہِ وٕہٕرۍ واپَس ییٚلہِ اوٚت آو بیٖٹھ شامَس الگ سلگ کھٲر پٹھا دَپان چھُس مےٚ وُچھ خواب سُبحان اللہ مےٚ وُچھ خواب خواب بَب خوابَس منٛز کیٛاہ وُچھُتھ مےٚ وُچھ مٲدانہ بَڑِ بوٚڑُے سُبحان اللہ مٲدانہ بَڑِ بوٚڑُے أتھۍ مٲدانَس منٛز چَلان وُرٕ وازَے وُرٕ چھِ لٲگِتھ نہ چھُس یورٕ اَنٛد کُنہِ نہ چھُس ہورٕ اَنٛد کُنہِ اکھ اکھ دیگ چھِ گرٛٮ۪کان اَتھ وُرِ پٮ۪ٹھ سُبحان اللہ بَس کَر پَنٕنِس خۄدایَس دیگہٕ چھِ گرٛٮ۪کان یِم دیگہٕ تہِ چھُنہٕ گنٛزراونہٕ یِوان کیٚنٛہہ کِہیٖنۍ اَز حظ تہٕ پیٖرٕ پَتہٕ تِمن پَتہٕ کیٛاہ سا سَپُد واقع یِتھ پٲٹھۍ وُرٕ چھےٚ زیٹھٕے زیٹھٕے مۄزٕ اَنان چھُ بَڑِ بوٚڑُے لیٚجہِ چھےٚ گرٛٮ۪کان دیگہٕ چھِ گرٛٮ۪کان وازٕ چھِ بٔڑۍ بٔڑۍ چونچہٕ ہے ہے یِمن کھلن کھلن دِوان أتھۍ منٛز اوٚنہوکھ ژٕ ناد سُبحان اللہ أتھۍ منٛز اوٚنہوکھ ژٕ ناد دِتھ یہِ چھُ خواب وٕچھان اَتھ جانہِ مازِ پٮ۪ٹھ ابُل برکات اخیلی دوستی یہِ خواب چھُ پاوان شاہِ ہمدانَس کیٛازِ یہِ چھُ خوابَس منٛز شاہِ ہمدانَس وٕچھان دَپان پَتہٕ حظ ییٚلہِ ژٕ اوٚنہوکھ پَتہٕ کیٛاہ پَتہٕ حظ گوٚو اَتہِ اعلان سُبحان اللہ اَتھ مٲدانَس منٛز گوٚو اعلان گوٚو یہِ یُس ہسا یہِ گوٚبُر اورٕ آو یُس یہِ خانہٕ مول اورٕ آو ہے وازو چونچہٕ والیو أمِس دِیِو پرٛٮ۪تھ کُنہِ لیٚجہِ منٛز پَنُن پَنُن سُبحان اللہ أمِس دِیِو پرٛٮ۪تھ کُنہِ دیگہِ منٛز پَنُن پَنُن حِصہٕ
اچھو تمو چانی خطر حصہ رجت مگر ونشو سے مدان نیرون ونشو مدان نیرون یم لیج آسان گرکان چونچ آسان وزان سباتک پرت لیج نش پانے پرت کا آس پیاران یہ کار یہ تو پانو چونچنی سبان اللہ مگر یہ ششتی وننے مزدکان پیٹھے سبان اللہ یہ سوزوک واپس مزدکان کیا سوزوک پانچ دو یہ سات وری ہوتا ہوں گے میت بات ساتھ اس لگ بگ کنو وری گے میت کنو وہ وور اس لگ بگ سون شاہ حمدان وہ وور مزدکان پیٹھ دو پوس حد با ونچو نیرون جا سفرس مزید سفرس یہ چو قرآنوک سبجیکٹ آخ ورلڈ ٹیور کیا ورلڈ ٹور یہ جیوگرافیکل سائنس پڑھنے خاطر اہم اکوپمنٹ ورلڈ ٹور کرن اس سبجیکٹ سے قرآن پاکس ونا سیرو فی الارض بے شک سیرو فی الارض فنظرو کیف کان عاقبت المتقین وغیرہ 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 تو بس وہن ورین چھوچے پھیرون روئی زمینس سبحان اللہ کیا وہن ورین پھیرون وہن ورین چھوچے پھیرون روئی زمینس سن شاہ حمدانن چھو سر چھے روئی زمینس ترہ گردش کرمی سبحان اللہ ترہ دور کرمی ترہ راؤنڈ کرمی آخ دور کرمو چھن ملک ملک ریاست ریاست بیاخ دور کرمو چھن گام گام بیاخ دور کرمو چھن گر گر سبحان اللہ یل یہ گو اس سفرس دوران سمکھے امس 1400 اولیاء کرام سبحان اللہ پرس کان اخخ ولی چھو ماری فتج اخخ دیگ سبحان اللہ ماری فتج اخخ دیگ اکس ولی اس گئی سبجی وری گرکناوان ات ماری فتج دیگ مز اکوئی کلمہ لا اللہ الا اللہ الملک الجبار سبحان اللہ بیا خاجو گرکناوان لا اللہ الا اللہ الواحد القهار بیا خاجو گرکناوان لا اللہ الا اللہ سبحان اللہ ما اعظم اللہ بیا خاجو گرکناوان حسبنا اللہ یا مل وکیل یا مل مولا یا دیکھا دیکھنا ون غفران ربنا ویلیک المصیر اخخ ولی چھ اخخ کلمہ گرکنا ون معرفت چات لج مز اتون درس پٹ یم چھ گرک تیار مگر پرت لج مز چھ خاص حصہ سانی شاہم دان سبحان اللہ یم چھ ساری پیاران یہ کر یت پنن حصہ نی اب اس پر اگر آپ چاہیں تو میں حدیث پڑھ لوں پہلے بے شک ماشاءاللہ تو دے پہ جو دلیل ہی ہوت وانا تو حدیث سن لیں حدیث کے حدیث پاتی پر سمجھ فقیر میں کیا کروں گا وہ خود آئے گا اجمن مہمان آمد کہاں اور بھی نہ سننے کیا ون نہ کہیں نہ اتنا بہ کش ٹھور بن اور یہ مہمان سنجو سدیور بترا کرسی یال بہرحال نماز عصر اسلام ام چھ پکان حضرت عائشہ صدیقۃ الحمیرہ رضی اللہ تعالی عنہا روایت کران امو پروس اکتو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پروس حق ایسی وینتو ایو العمال افضل سبحان اللہ نوافل واجبات سنت ترویت یم چھ افضل افضل ات چھن چھارو اے فرض اس نہ افضل تہ ات کس اس واجب اس نہ افضل تہ پت کیا اس سنت اس نہ افضل تہ ات کیا اس یہ چھ نفل عباداتن من یم نہ وظیف چھ پران اس وظیف تمن وظیفن من عرض کرون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس من تو ایو الاعمال افضل بے شک یمو وظیف عملو من کم من وظیف عملو من وظیف عملوں منز کس عمل چ ساری کھت تھز ساری کھت تھز تھز وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو فرمو واپس ادو محا فرمو یت پہ دوام آس یت پہ دوام آس یت پہ ڈاڑ کرنی یی یت نہ ناگ گسی کی یت نہ بریک گسی یت نہ پھٹ کی
Yusna Putikya Adam Goya Dabamazi Yus Hamesh Chalu Rose Putikya Sapar Aikalat Kalmatamjin Magari Par Pradoshamas Subhanallah Yipar Pradoshamas Askota Kalak Parnas Kalmatamjidas Subhanallah Walamdullah Walla Ilaha Illallah Walla Akbar Walla Hawla Walla Quwwata Illa Billah Aliyil Aikalat Par Magar Par Pradoshamas Akdoshi Mood Paru Tajilat Akdojilat Pagapur No, you shouldn't saw the lagan. You saw that should have been a salab out to go. Atwamuha, yes, but Tavamas, yes, but continuity as Tasasulas, and perform when Kana Kelmatan Soistan, Akoi Kelim, Subhanallah, Soistan, Akoi Kelim, Akoi Kelim, Emi Kelman to Tar Sarni. Tar the Nasu Akalim Lagan, and Dubsan Lalamaj, the Pun Kalimai Purum, Kalimai Surum, Kalimai Kurum, Panul Pan, Kalimai Hani Hani, Moyel Turum, Mahalal Vasus, Lamakan, Akui Kalimasta. Yastan akoi kalima akoi kalima yastan Allah Mujad al-Fisani Sheikh Ahmad Farooqi Sarhindi rahmatullahi alayh Timonos Peer Khaja Muhammad Baqi Billah Yim gay Peeras MashaAllah Nare Takbir Nare Risalat Nare Risalat Ahlan wa sahlan Marhaba Ahlan wa sahlan Marhaba Ahlan wa sahlan Yemchisan azizi khas Hazrat Moulana Dr. Arshadul Qadri sahab Yeman te kor me darkhas ithe pet aid me basan lagbag hatas 2:30 baj aas pas mendo me sho abai watan alaka tait gor askhand kehan mehmanan hund What do you want to be a talk muscle baki cheese? One thing I say, yet minted or any touch chips, Alhamdulillah, you motto one as a card, you move on to chief. You might not knock back. Masham. The Ganamask is better. Ah, chick. Ah, Moulana West Qadri Sabdiam. Jazakallah. MashaAllah. So if you take it, you move your lakta, you move your jana. Namaz kaise bacho chalo chalo theek bas theek chat ke iti mandir pe namaz pe rehte the mandir pe namaz pe ha bas theek theek thai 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 tasjib asal pe gay adjustment sani pasenz pasti wasan nak tu iti wasuna ke parwai Mahmud, Mahmud, Sheikh Ahmad Farooqi Sarhindi Rahmatullah Alayh, Yim gay Marshidas, Yim gay, Arz Koruk, As goes Haraf, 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 Kya goes, Kya goes, Kya goes, Haraf, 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 Action Khar Khandasan, Action Trak Khandasan, As goes Haraf, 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 Pachit Tayt Harfas Asan Tayviz Kari, Tayt Harfas Asan Raj Kari, Kaj Yasan Akui, Akui, Ichasan, Khuda sabas kus now, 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 nam namat, kam se kam, nach gutil, swach sabam dob swach kralan, ha lachna yo swach kral achu proni, tamu chal lach bhej now, magar nam namat se rawaidam, awra shrifas mujhe akad paans Yus harf saran chu chugok piras banne megos harf harf piras chu uchun yem sindis ruhas kya talb sindis ruhas kat ekisit rali sitar yem chu sari barkat bol yem chu sari nur barit magar sitar bagne kat sit rali Marisna Ruhas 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 You were the best Charalo Ruhas Sitar Ekis Lapsus Sugo Ya Azizu
یا عزیزو تمن حضرت یل تو فرماوان چھو تو میشن ام پت بات ام کرے تویز گنڈن ہلیت دراو اچوے پکناوان دورا کیا یا عزیزو ام بغیر چھنا بی ارنمت اے تو اے گئی خبر کور ام بغیر چھنا بی ارنمت چھنا تیم ارنمت پری صبح اکیلے دیل اورات پری بس بس مگر سوان گڑن پری یا عزیزو کیا پری یا عزیزو سوان گڑن یا عزیزو کیا جی روح اس لے لیو ستار اچھ سوی اے یکوس وانی روح اس کو اچھ ستر ستار ایوان سو یمس روح جو عناصر تی پرزن آورند یمس روح چھٹ چھٹ تاکی پرزن آورند دپان شور سند بول بوش زانی شور سند مول موج تیا مریض سند بول بوش زانی مریض سند مول موج مریض اس کس مول موج آسان مریض اس کس مول موج پیری مول تے پیری موج پیری مالی چمو دون چنگاش پیران مریس مینیس وسط لیجی چم پنین شریخ تو پاپن یہ بول بوش زانا یہ ہوئے ایمیس یلی یا عزیزو آپ روک یہ آو تو یہ چھو اہت پہ کران اللہ سب جی دو ایسا اکتا جی ایسا کوتا کال ہوسا یہ لیم دو سب دے یہ لیم دو آخ آخ دوشو سب دن آخ آخ دوشو یت ظلماتا چو آخ آخ پرد دزید پیوان سبان اللہ یت ظلماتا چونہ میت مر یت میت مریس چو عالم ناسو دک آخ آخ پرد دزید پیوان یہ لی ہم دو مقلے پرد دز شری پرد دید یار گو ویدید یت پوٹ عرشس پیٹ اسمی یا عزیز کن پرن پیٹ گو سوار سبان اللہ اسمی یا عزیز کن پرن پیٹ گو سوار یہ گو گسر گشت تھی عرشس تھی ہور عرش ہور آو تخت مولا تھی وچت یہ آو مکان من میری اللہ مکان وچت یہ آو سوری وچت اور یہ واپس آو اڑوات بیوز خیال مولوی تھی اوسنا علی موسنا واریا پل اڑوات بیوز خیال ہے میں اوز روایت المز برمود جنت تھی چو آسمان المز جانم تھی چو آسمان المز بوشا یہ قد چھوئے تھی یہ تو یہ خلائی خیالی ہوت کرن ایم دیس نظر ایم جنت تی ساتوائی تی جہنم تی ساتوائی لنڈ کا سید لگی یا عزیزو لنڈ کا سید لگی یہ کم لجمت آئی شباش یہ کم لجمت آئی شباش ایم پت بوس خیال اما میوس روایت المز پرمت جنتس مز یت جائی تخت لگی تخت حضرت رسول کریم انون صلی اللہ علیہ وسلم تخت جائی کس شان آسی اما بوچھا سجائی کتن چھ ایم ترام نظر ایم سبق سجائی تی ایمی سابق چار یاری باسبانی چور کرسی تی ایمی سائق عشرہ مباشرن انسو داک کرسی تی ایمی سائق انسارن انسو کرسی تی ایمی سائق محاجرن انسو کرسی تی ایمی سائق صحابن انسو ایمی سائق اہل بیتی کرامن انسو کرسی تی ایمی سابق سو زمبان تی شدول تی یا زمبان اسم تشریف ناز تھون سیدت النساء حضرت فاطمت الزہرہ رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ یہ تو ہوا اس پتوت بون پھانتو بون اما دسگیر سب کتے نائے سے ایمی سبوک دسگیر سب ان محل کھانتے سبان اللہ بون پا اما میون پیر کتے آئے سے ایمی سبوک پنیس پیر سن محل کھانتے سبان اللہ بون پا اما میون جائی کتے آئے سے ایمی سبوک پن ان محل کھانتے سبان اللہ یہ لی اور واپس پھور لنڈ کا ست لگیت یا اکیس حرف ست حرف ست یلی اور یہ ایمی عالم واپس آو بیوٹ پنی جائے تلون کالند کاغل لکھن خات پنیس پیرس
کیا لکھن خط خط لکھن پنس پیرس مولوی حضرات تھون یاد یمن کتاب تک ناوی مکتوبات ربانی کیا چھس ناؤ مکتوبات ربانی مکتوبات شریف تس ون مکتوبات ربانی مکتوبات امام ربانی تس ون ات تر والوم کس والوم تر جلد گوڈنک جلد گوڈنک خط یہ لکھان پنس پیرس سبحان اللہ میان پیر ین ٹھے مٹہ ہتس میان پیر ین ٹھے مٹہ ہتس تن کیا کیا ہوم ام چان گاٹ جارن تس لکھان گوڈنکس خطس مز سبحان اللہ یہ گوڈنک خط درج مکتوبات شریف گوڈنک والوم گوڈنک دفتر گوڈنک خط جا کر پڑھ لو یہ کھار کھنڈ یہ حرف حرف مگر ات پہ ڈاڈ کریں مطلب ات پہ ڈاڈ ات پہ ڈاڈ مجھے خبر مجھے تھی ون دیگ چھ گرکان امی حصہ رٹن سائمدانس مجھے سبق یاد دب سن شاہ شمس شمس فقیر صاحب اللہ دپن یہ تہذ طویل غزل طویل غزل ات مجھے کس جائے رہت روز تو رہت رہت کیا گو رہت ات ون آج ماڈرن بول منا سہ ون سو کورینس دار پہ امس اپار دار ماستر بین کران کت کت ماستر بین پان وی کران کت کت امی کران موج آلو موج کران آلو آلو ہاں زینت لال یہ بوزانی زینت یہ بوزانی زینت لال ہے رہت گ کیا مطلب یہ عالم ساران چی تتھ عالم چھکی مس ماستر بین سپور کن گ رہت گہت گھن گو کن چیز پہ روزت گھن ڈاڈ کریں ڈاڈ ڈاڈ ات ون انگریز پہ بلیو اینڈ فوکس گوڈ گئی یس تو پس پتہ گئی ڈاڈ بلیو گو یس تو پس فوکس گو ڈاڈ کریں بلیو اینڈ فوکس یہ ون شمس صاحب پن پہ دپان رہت روز تو دپان یہ پیرن دپن تت کر رش کر ڈاڈ تت پہ رہت روز تو وشت محیط عیانت محیط ونان تر چیز یت ٹھانڈ پہ آس بند آس پردس تل عیان ونان تر یت ٹھانڈ تھوت تلن یت ٹھانڈ تھوت تلن رہت روز تو وشت محیط عیانت میلت ہر زر چھس شہید ہکانت سبحان اللہ میلت ہر زر چھس شہید ہکانت ہا مت شمسو چھ جدا اخ دانت ہا مت شمسو چھ جدا اخ دانت مدا ٹھوت تل پرد سپدی عیانت سبحان اللہ ام چی ٹھر چے پانس چکاس پانس ٹھر چے یی نون بوزن سوری چے یی نون بوزن سوری اچھا یم ایک ولی یہ کاملن ڈار کرمچاس چت جہن ورین ایکس لفظس پیٹ یو چت جہن ورین پران حسبن اللہ نعم الوکیل نعم المولا و نعم چت جہن ورین شیٹن ورین شیتن ورین ہتس ورین ڈڑس ہتس ورین اس للوانی اخ کلم امس کوتا معرفت مول آس کھوتمت ات امس کوتا گرخ آس کھسمت ات یہ گرکان یہ ون ولی اتن کی معرفت لیج گرکان معرفت دیگ گرکان اپر آو شاہ ہمدان اپر آو سون شاہ ہمدان امس کورک آلو دپس مے گئی وومبر ہر ہر دیوان یت چانی معرفت لیج ول پن حصہ نی ول پن حصہ نی ژودہ شتہ ولیو یہ وومبر کمومت اس کیا ژودہ شتہ ولیو یہ وومبر کمومت اس تو کورک ٹھیلہ حوالہ سانس شاہ ہمدانس سبحان اللہ
Zainis Shai Hamdanas Saudop Khaj Habibullah Nawsharia Kaim Khaj Habibullah Nawsharia Habu Naibad Shah Bahasham Naibad Shah Bahasham Ya Shah Hamadan Al Madad Ya Shah Hamadan Al Waida Fiye Zulmositam Waida Fiye Zulmositam Ya Shah-e Hamadan Al-Madad Ya Shah-e Hamadan Islam Rab ni tui Islam Rab ni tui Bani Musalman ni tui Bani Musalman ni tui Beshak Ali se ni tui Beshak Ali se ni tui Ya Shah-e Hamadan Al-Madad Ya Shah-e Hamadan Dinas Dutut Kota Bajar Dinas Dutut Kota Bajar Yin Chani Lob Dinan Thazar Yin Chani Lob Dinan Bud Khan Har Jai Pei Pathar Bud Khan Har Jai Ya Shai Hamadan Ya Shai Hamadan Sadhan Shatan Waliyan Tsugok Sadhan Shatan Waliyan Tsugok Asrari Hakan Monsanyok Asrari Hakan Monsanyok Az Awliya Hamadan Banyok Ya Shai Hamadan Uchu kya wun khash saban Habibullah Nawshari saban Tu bana ta miyani peer Miyani emiri kabir Miyani Shai Hamadan Ahmad Habibi Zeridar Ahmad Habibi Zeridar Ay Badshah hai Barbar Ay Badshah hai Barbar Ahmad Tuhi Shams O Qamar Ahmad Tuhi Shams O Qamar Ya Shah Hamadan Al Madad Ya Shah Hamadan Yem Bui Road Sadhan Shatan Waliyan Nishi Mori Fatuk Wazif Sor Ye Khazan Ye Khazan Koruk Jama Ye Khazan Koruk Jama Yaad Thejo Mori Fatkis Ekis Ekis Wazifas Chwana Vird Kya Kis Mana Vird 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 Yel Yem Gutul Wazif Jama Gasan Atmana Aurat Get Swanan? Aurat. Aurat. Zirevayati che. Akhrevayat che ye. Yeliyam Sadhan Shatan Hindi. Awliyai Kiraman Yim Wazif Shandar Sabav. Right? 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 Safar Karan Karan Drai Dapan Yim Baitul Muqaddas. Masjid Aqsa. Masjid Aqsa. Masjid Aqsa. Wait. Atthu Haram. نعرہ تکبیر نعرہ رسالت تو کیا ڈرائیو نیبر ہے تو کیا ڈرائیو نیبر کیا پرابلم ہے ارے وہ تو ادھر آنے والا کیا ہنگامہ کر رہے ہو بیٹھو نیچے بیٹھو نیچے یہاں آکے روک لو ان کو Bas, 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 نعرہ تکبیر بادشاہ بادشاہ بادشاہ
نعرہ تکبیر جزاک اللہ چلو مبارکت بستی مولانا اس قادر سی موتی ان تشریف الحمدللہ مبارکت بستی چھوی تشریف تھو گوبر بیو آرام سان بیو تھو تشریف تھو تشریف بہرحال وظائف کر جمع شاہ ہمدان صبح بنے اوراد بنے اوراد پتہ یم درباری رسالت مز وئی اور سند ست دک اوراد ہوت نم گئی ون الفتحیہ اوراد فتحیہ لہذا یلو این تو یہ کرک حوالہ کشرس قومس یہ کشر قوم از تان للوانی اوراد اس پوچھن امیک فیضان یت وما علینا الا البلاغ السلام علیکم ورحمۃ اللہ انتظامیہ کر فردر مہمان استقبال ٹائم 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 نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت علماء اہل سنت اہلا وسہلا اہلا وسہلا اہلا وسہلا اہلا وسہلا اہلا وسہلا فیضان امیر کبیر جاری رہے گا زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہمیں جلدی داستان کہتے کہتے ان کی تقریر میں دریا کی روانی دیکھی گنچے گل کی رنگین جوانی دیکھی سبحان اللہ بکر تہن دل بیدار کرن خاطر نعت شریف کے اشعار انشاء اللہ رحمان امید تھا تی دیو ساتھ تم پتن سن عزیز گرامی ڈاکٹر ارشد القادری اہند خطاب تم پتن گھس نماز اثر ادا اور نماز اثر ساتن شین تام حضرت ٹائم تھو تم پتن محترم اویس صوب خطاب مچریا محمد سری میں ان مچریا محمد دل چومنارو تچریا محمد دل چومنارو چریا محمد چنئی روئی میں ہاو اندریت شباب چنئی روئی میں ہاو اندریت شباب چھکیا یہ جوان
حجریہ محمد چھکیا یہ جوانی حجریہ محمد پرانات چانی گو پار جگیر پرانات چنی میں گو پار جگیر سپون گرتی اثریا محمد سپند گرتی پیٹ اثریا محمد بید چوز بناؤں گا میں چن غم ہر آگا بید چس گناگار میں چن گام ہر گیز میں چوم سائی چانیو فکریا محمد سٹھا تشین تس نصیب رفا کت یوم حشر یا محمد رفا کت یوم حشر یا محمد بلاغت جھومتی ہے ان کے انداز تکلم پر بلاغت جھومتی ہے ان کے انداز تکلم پر لب اعجاز پر ان کی فصاحت ناز کرتے ہیں اہل محفل منتظر ہے اہل محفل منتظر ہے دیر سے عالی وقار آپ کے پند و نصح کا انہیں انتظار آئیے اپنے مہمان گرامی ڈاکٹر ارشد القادری کا استقبال نعرہ تکبیر نعرہ رسالت سے کرتے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت فیضان اعلی حضرت ڈاکٹر ارشد الحمدللہ رب العالمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم برہان من ربکم القرآن المجید کنی رئی بوزک کنی نو روزک امی کنرن یلدد جلاو سبحان اللہ اکل تی فکر اور کت سوزک کم مالی چہت ہوکی دریاؤ سبحان اللہ پگلنا علم کی خاطر بمثل شمزی باہے پگلنا علم کی خاطر بمثل شمزی باہے کرے جو علم کو حاصل اسی کو مرحبا ہے سبحان اللہ نجا اس ظاہر پرستی پر یہ سب آنکھوں کا دھوکھا ہے نجا اس ظاہر پرستی پر یہ سب آنکھوں کا دھوکھا ہے چمکتا جو نظر آئے یہ سب سونا نہیں ہوتا سبحان اللہ آمنت باللہ صدق اللہ العظیم ودوہا روئی چھم جانان امتابان آسی کمی آئے بردوش چھز ظلف بیچان
امشوبا عاشق میائے موسیٰ وش پیو تور الف ہے میم کی زہور تم نور گم گئی ہوں ام دیدار آج کمیا تم جائی مرسل ہرا نہیں پائے نئے دور نشان دنیا لے سب جو یکساں ام ملتار آج کمیا و تہا روئی چھم جانا ام تابا آج کمیا یم چو اشکون شراب تس کیا گنات سوا یم چو اشکون شراب تس کیا گنات سوا دس گیر رج بس نوا ام بیتاب آج کمیا و دہا روئی چھم جانا ام تابان آج کمیا Honorable Chief Guest, Magnanimous Islamic Scholars, Respected Audience, Assalamu Alaikum Warahmatullahi Wabarakatuh. Wa Alaikum Salaam Warahmatullahi Ta'ala Wabarakatuh. Parwardigari Alameen Iskunsh Behad Hamdu Sanayim Rabbi Zul Jalal Nasiyat Babarkat Majlis Mazid Panin Zikru Azkar Karnuk Tawfiq Do Yus Parwardigar Wahdahu La Sharik Shu Ampat Banillah Tehdad Durud Salam Barguzid Paygambar Habibul Akram Tajdari Ambi یا حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم معزز سامعین کرام بچوس تئی بوٹ کین تحریک منہاج القرآن انٹرنیشنل جموں کشمیر کا خادم بحیثیت صدر جموں کشمیر خدمت انجام دیوا قبلہ حضور شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب ان پیغام چھو تھرو آؤٹ ورلڈ اتحاد امت اتحاد بین المسالک اتحاد بین المذاہب اشت تمام ورلڈس خبر اچھن دویم کا کلام کرنی ضرور تھی اور یہی پیغام چھو این اسلامک پیغام سمپل اکھ ریفرنس دم بتوئی یل عثمان غنی زن نورین رضی اللہ تعالیٰ عنہ پنن مال تول یکرک اونٹن سوار بے شک مال اس من زبردست خوبصورت آسان اتس کافی ڈیل گسن اتس کافی بروکر یم یہ مال تمنا اس کر یل امی دو عثمان غنی زن نورین رضی اللہ تعالیٰ عنہ مال کور لوڈ سوارن تو ہتک نیر وچھاو اک بروکر یم سے درال چھ دپا دبن سے عثمان زن نورین رضی اللہ تعالیٰ عنہ ولیو دی یہ مال میں اگر تو بچھو وہ رپی بہ دمہ تو یہ ژتجی یہ مال کنو میں یہ فرموس یہ مال کن بہت
بروٹ پہمت پک بروکر یہ پک امس پت پت ام دن یہ مال کن تتن کر بہ کوشش یہ مال یہ مال کر بہ کوشش اگر ونکن تھی مے کن توجہ کم کلیل وقت اندر کینچن لمحاتن چھس بہ تہ درمیان تاز شرین بیا مقرر عالم محقق حضرت علامہ اویس قادری صاحب تہ بروٹ کن ان شاء اللہ عزوجل گھو نائل تہ تمن درمیان زیادہ وقت کہین ان شاء اللہ یم لمحات سانہ خاطر مقرر آئے کر تمن لمحات مز کر گزارش مولوی چھس نا کہین اگر تہ باسو مقرر ہیکو ون واز خان چھس نا کہین واز خان گو سو واز پر سو یمس گوڑ واز آس پانس سنوم بس گناہگار سیاہ کار مقرر ہیک بہ تقریر میں جانتا ہوں تھوڑا بہت لیکن واز خان نہیں ہوں مولوی نہیں ہوں عالم نہیں ہوں اس لیے گزارش بہت تہ بروٹ کن یہ حکم یہ دعوت اور یہ اس حق اس ذمہ داری نبھان تحریک تم پلیٹ فارمچ اس تھرو آؤٹ ورلڈ اتحاد بین المسالک اتحاد بین المذاہب پروگرام چلاوان اور سو پروگرام اس تھرو آؤٹ ورلڈ ساری کھوت بہترین پیسفلی چلا تاز اسلام امن من درامت اسلام مینز سلامتی اسلام مینز محبت اگر کان انسان ثلن آس غیر مسلم امس آس دشمن دورن شاخ ہت پت پت یل امس بت باس ثلن ثلن مسلمان آو غلام محمد آو محمد اسماعیل آو یہ گھس پن پان سمجھن سکیور تاز بت کن امس سکیورٹی دن وول مسلمان سلامتی امن تو محبت یہ پیغام قبلہ حضور شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب بہرحال بوزو تیل عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ عنہ بروٹ پہم ووت اس سمکھو بیاک بروکر برات ڈال دپنس ہے عثمان ولدی یہ مال اگر بہ ثتی نا بہ دمہ یتھ شیت یہ مال کن اگر تہ ٹوٹ نیران تیز اگر کنس صاف ٹوٹ آن امس ڈرال بیے تو بیے بروکر بیے تو بیے پھر یہ دپان یہ مال گوس بہ نیون تاز ام سن مال بڑ صاف امس اس ون عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ عنہ ام سن مال زبردست ات زمانس مز خوبصورت آسان دپان یل بیہن بروٹ ووت ات سمکھو بیاکھ درال یوتام درالن ہن جماعت سمے عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ عنہ کیا سمے ام پت پت پکان عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ عنہ پن مال پکنا یل نزدیک ووت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ عنہ تل یہ مال یہ ترو قدمن من جناب محمد رسول اللہ صلی اللہ فی سبیل اللہ کیا ترو اوتام اس ڈبل مال ڈبل پونسہ اوتام چوگن پونسہ ات پہ کنک نو مال یہ کنک آج خدایس تو رسول خدایس یل دربار رسولس من تروک یم بروکر پت کن اس بات کو پلے باندھو یہ اسلام کا پیغام ہے یہ تحریک مناج القرآن انٹرنیشنل جموں کشمیر کا پیغام ہے یہ قائد انقلاب شیخ الاسلام مجدد رواں صدی ڈاکٹر طاہر القادری صاحب کا پیغام ہے جب پیچھے بیٹھنے والے جو بروکر تھے انہوں نے ایک ہی بات کہی بتایا بتاؤ اے عثمان ماں ابو کا تیرا باپ کون ہے جب یہ اسلام کے دائرے میں آ چکا تھا تو عثمان نے یہ نہیں بتایا میں کس باپ کا بیٹا ہوں اس نے بتا دیا انا عثمان ابن اسلام میں اسلام کا بیٹا ہوں گویا جب اسلام کے دائرے میں کوئی آتا ہے تو رنگ نسل یہ چیزیں کٹ جاتی ہے بس ایک چیز رہتا ہے وہ کلمہ حق ہے وہ دین اسلام سوال ایک رشتہ رہتا ہے نعرہ رسالت نعرہ حیدری ام دت پور پور دنیا تعلیم پور دنیا کن علمان تعلیم دپن انا عثمان ابن اسلام بچھوس اسلامک نچو عثمان غنی زندوران رضی اللہ تعالیٰ بہرحال میں موضوع بیان چاہتا ہوں قرآن مقدس اک جز کور اس تلاوت رب ذوالجلال بیان فرماون قد جاکم برہان
بیشک سوزش تہ کن برہان سبحان بیشک برہان شک کافی مانا علماء کرام نزدیک امن ایتا رسائی ہے یہ چون حد کمال سون کمال یہ چون کمال علم کے یہ کی سوین نظر ہے دنیا من چون کہی تم انسان مکمل چاہے سو محدث ہے مفکر ہے مفسر ہے محقق ہے دنیا من چون کہی تہ اتھارٹی مکمل سوائے اگزا سچ ذات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام چھ یہ تعلیم دسمت اسلام اندر چھ اتھارٹی کانتی سینئر لرنر تہ جونیئر لرنر ایک ساسن زہرب زیادہ پتہ بے ساسن زہرب کم پتہ اک چھ جونیئر بے اک چھ سینئر مگر مکمل چھ اسلام کن دائرن من کہ سوائے اک ذات چھ خدا مکمل بنومت سچ ذات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد جا گم برہان بے شک سوز میں تہ گنند برہان یہ فرماؤ رب ذل جلال برہان چھ اک معنی دلیل بے شک دلیل توجہ تھیزو مے کن دلیل دلیل کیا چھ معنی دلیل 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 کر ضرورت پیو وچھو دلیل کر چھ یہ پریکٹیکل لائف مز وچھو تو دون بھائیوں چھ پان وے گسن ڈسپیوٹ اک بول چھ دپن فلانی زمین دور چھ میون بیا اک بول چھ دپن نہ یہ چھ میون ڈسپیوٹ یل بڑیو یہ معاملہ چھ پیون گام کس پچس پہ پنچ چھ دون فاصلہ اک بول چھ مانن تیزر چھ نہ گسن زیادہ دپن ہے بچھس نہ مانن یم گام زٹی ام پتہ چھ فاصلہ پیون بدل کنس پہ سچ چھ کرم فاصلہ چھن چلنے ام پتہ چھ فاصلہ پیون عدالتس پہ کاکز واکز چھ ختم گسن فائنل چھ واتن عدالتس پہ مسئلہ اک بول چھ کرن عدالتس من کیس دائر یہ چھ کرن دعوا یہ چھ طریق یہ چھ کرن دعوا یل دعوا چھ اک کرن دیمس اکی چھ کورٹ سوزن سمن دپن چھ سے فلانی نون بلائت فلانی ڈیٹس پہ امی چھ سمن واتن امی چھ دپن ولسا دی دلیل یہ زمین دور کت کٹ چھ چون گویا دلیل سے پہلے دعوا ہوتا بے شک دعوی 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 چھ دعوی ہاش پت دلیل ضرورت بے شک تہ ما کان دعوی کرمت خدا وحدہ اللہ شریک پروردگار تہ ما یاد میں نو بزرگ ہو جی ساتھیو اگر انا بچو دلیل چھ پیون ضرورت اک چھ دپن ہے کوڑ گو ڈسپیوٹ خدا وحدہ اللہ شریک چھ ام نش پاک بیا اک چھ دپن زمین دورس گو فساد ام نش چھ پروردگار پاک چھ نا امو چیزو نش چھ رب ذل جلال پاک تل کس دعوی کور اس کس دعوی کور پروردگارس رب ذل جلال فرمو قد جاءکم برہان محسوس مو تہ دلیل برہانس پہ چھ کس مفسر قرآن شک برہان دپت گو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دلیل چھ حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم چھ چھٹ چھٹ وانا وقت چن کی میں نو بزرگ عزیز ساتھیو تل کیا گو تل کیا کس دعوا گر مسلمانو تو رب ذل جلال فرمو محسوس مو دلیل دپنو جوانو تہ چھ نیاد چھ کس دعوا گرت گروت دعوا یل سماج زاگ چاونت لا الہ الا اللہ محمد رسول صلی اللہ علیہ وسلم چا کرو دعوا خدای سندی خدای سن وحدانیت دعوا کر خدای چھ اک خدای چھ یل چھ یہ دعوا گر اگر فزیکس دلیل دمو صافٹ اگر کیمسٹری دمیل دلیل دمو صافٹ اگر بایولوجیکل دلیل دمو صافٹ اگر دنیاوی علوم دلیل دمو دما پھٹن اتھا چھ دعوا زبردست یہ زتا چھ دعوا زبردست ساری خود خود دعوا امی خود چھ دعوا دم دعوا زاگز زین بہترین دلیل اما کس دلیل چھ ضرورت دپنس او مسلمان یل چھ خدا سن کن رک دعوا کرت رب ذل جلال چھ کتھا چھ دلیل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گویا خدا اصل چھ دلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میلاد کانفرنس بنو گویا خدا اصل چھ دلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھ آ کوٹس مز ایم سن دلیل ایسی اعلی تم سن دعوا چھو تم سن گویا جس کا نبی اعلی ہے اس کا دعوا سچا ہے بے شک تجھے کا فکر تھا ہم محمد کو خدا نہیں مانتے ہیں ہم محمد کو خدا کا بندہ مانتے ہیں اس بات کو پلے باندھو یہ اہل سنت کا عقیدہ ہے محمد خدا کا بندہ ہے لیکن محمد جیسا بندہ کائنات میں کوئی دوسرا نہیں ہے سبحان اللہ نعرہ تکبیر
نعرہ تکبیر نعرہ رسالت توجہ تھیزو دویم مانا چھو چھوٹ چھوٹ وانو دویم مانا چھو کارن اہل لغت برہان دپی تھا سا گو معجزہ کیا گو معجزہ تھی گئی دلیل مگر معجزہ گئی سا دلیل یہ تھن عقلی انسانی جن چالت اچھو ویس پیوان عقل معجزہ سنیش وشو کت پاڑ تو دیپی کت پاڑ رب زو جلالن کر تمام نبیان معجزہ تا کانس کرن سا معجزہ تم کرن قرآن از مز در موسیٰ کلیم اللہ دیدن معجزات یل موسیٰ کلیم اللہ پنز قوم اس مزا امن دپن لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کرن دعوی پنی نبوت خدای سنی آسنو یل دعوی کرن اتمز گو قوم مزاق چھوڑ ویتے دبنا سے موسیٰ سو چک مانا نوی دلیل بچوس نی امان نکھتر تایا ابن از مانا نی کی موسیٰ کلیم اللہ و تم دس سمان اکنا کی کرن بچوس نی مانا موسیٰ کلیم اللہ تو چپات ترہو یا یہ گو بہوش گزرو یہ ییلی گزرت گو موسیٰ کلیم اللہ گو ون سائیڈ ایبیوٹ ون سائیڈ ایمیز بائیسو اگر بو لکن مزوائی نیمی ہم دا پیندے ایم مول فرائنی شاکت ایل موسیٰ کلیم اللہ واری ہس ٹائم از بیوٹ خدای وحدہ اللہ شریکن سوزنس وی وقت چھوٹ جبریل دوبنا سائیڈ موسیٰ تو سوزوکن بیہن خاطر سواتنا پانون پائیگام پروردیارا بدیم ہا دلیل تیر کیا دیم تیم دا پیند تجھو کا دل دوبنا نانا چکر کام چاہ دیم ہوئی وین سا دلیل یہ تھن عقلی انسانی گئی سارا دنس کیا دمہ چاہ دیم ہوئی موجز تیزی پانون آسے مبارک پتر تراونا تھا اس بانت از دہا یہ جنہ قرآن میں نبو زرگو کمیسٹری فیزیکس شنی مان خطر تیار دبن یہ چو آسا حد چو آسا سیکن سارو بنیت حد چو آسا سیکن عدو بلا میں ایک بات دبن گزر جا عقل سے آگے کیے نور گزر جا عقل سے آگے کیے نور چر آگے رہا ہے منزل نہیں سبحان اللہ عقلی پیٹھے ہی باس کرت یہ چو چر آگے رہا منزل چو جدا منزل چو آج چنا حج بیت اللہ اٹھائے چنا نماز چی قریب خدا ہے اس کرن پہنچ سن ٹائم انچگا سن روز چی قریب خدا ہے اس کرن پھاک چی دیوان میں نے بزرگو زکاة چی دیوان خدا ہے اس رضا چھو حصل کرن مگر حج محبت اس ردیوانگی حج محبت اس ردیوانگی ہائی چو سنن پانین پلو کڑ ساسن ہوئی انت دن ساسن ہوئی میٹر یہ چو سوئی احرام لاغن اس کفن چو آسا تب سے کون سی دیوانگی ہے تو بنا آج وہاں جانا ہے جہاں جہاں مجنون نے کتے کے پاؤں کو چوم لیا تھا تو بیس مجنون سکیش چو خورن کرن ہوئی انہ مانی تو بنا ہمیں موجود یہ ایسی لیلہ سن گلی میں اس گدرو سبحان اللہ ایسی لیلہ سن جی گلی مز گزے حجز دبیو تو گو چکا سا تبن میں وہاں جا رہا ہوں جہاں وہ جگہ ہے کبھی میں جا کر حجر اسود کو بوسا دیتا ہوں کب کنسات چوز لارن یہ سکن چوز بوس دیوا کنسات چوز لارن مقام ابراہیم کہیں نہیں چوز نماز پڑا کنسات چوز لارن مناست مزدلفاس ایتی چوز کرن پیشن قضا یہ چوز دگرہ سکھ پڑا ارے کون سی دیوانگی ہے تبن یہ محبت کی حد ہے میں مثالوں کا تعظیم کرتا ہوں اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عید میلاد النبی کچھ نا مثال انتظیم کرن تو اچھا سمجھے وہاں ان صفا والمروت من شاعر اللہ مچھوز نا شاعر اللہ حاج تو کچھ کو مدزنا دیوان ناتن یوڑ لارن ہوڑ لارن کابس کرن تواب دبن ستائی چاکر دبس گھٹم کر حضائی ومتن چوک بیما یک دبن نا یہ نبیوں کو بھی کرو نا صلی اللہ علیہ وسلم انا تو چھو خائد کل دون صفاس نا مرواز اتکے چھوک دون یہ پڑھ پڑھ حضرت حاجران دو دبن دون آئی چھنے دیوان گی تو اچھا سمجھے وہاں اب دیکھو کیسے دھوڑ رہا ہے یلزم زندگی من شوئی پیشن کرن پیشنس پردیش کوشش وقت اس پر یلزم زندگی من کوشش چکارن یہ شام شام اس پردیش کوشش مگر آج جو شام پڑن خوبتن اس بیش ہے میں نے بزرگو عزیز ساتھیو قد جا کم برہا موسیٰ کلیم اللہ چو معجزہ اتائیون کرن دب چھے موسیٰ پاک چیدم ہوئی صدلیل یہ تن عقلی انسانی گئیسی حران میں نے بزرگو علم موسیٰ حجو آز ترون پتر دست مبارک جو قصص منتراون یہ جو کرن نبری جو آفتاب کی خود زیاد چمکا سائن شنی مانا سائن شو دبن اگر آفتاب ویس بون تمام انسانیت پی دیزی مگر دین شو دبن نبیش چو یوں طاقت آسن یہ چو دست مبارک اس مز حکن آفتاب کی خود زیاد لائٹ برداشت کرے بے شک سبحان اللہ نہیں چاہتا آپ کی خود زیادہ چمکا
تھی سمجھ میانو بزرگو یت پہ رپس الجلال معجزات ثور کرن قرآن من درج مگر میانو بزرگو قرآن ون تلک رسول فتلنا ملا باد نبی بنو اکس خود اس دس ٹاٹ پروردگارا سون نبی ساروی مزا کن جو فرمو رپس الجلال نبی جدا جدا نبی ہی دس کت من ہی دین گھس ملٹی ڈائمینشنلی پہ دنوے رخ گھن دین پڑھن ہوقت تو یقتے ہوتھن دن ہی یتن دن تل کر رسول فضل نہ باد ہوتھن دن امہ موجود ہی دن پیغام اکے لا اللہ اتھ ہی مگر فضیلتس من اکس کھوت اعلیٰ سمجھ میانو بزرگو مگر اگر وچو نبی گو فضیلتس من ساری کھوت اعلیٰ معجزات گھس آن قرآن مجید من درج مگر نبی سن معجزات قرآن من درج علماء کرام نظر دیوان گہرائی سان دپن باسن خدا امہ موجود نبی سن معجزات قرآن من درج کرمت اگر درج کر قرآن وات تاز نبی کا اٹھنا بھی موجود آؤ نبی کا بیٹھنا بھی موجود آؤ نبی کا چلنا بھی موجود آؤ کت جا کم برہا نبی سرتا پا موجود ہے ہمن لمٹڈ موجود زور تر پانچ مگر نبی تاجدار سرتا پا سورت جا اکم برہان بے شک سوز میں تہ کنت موجود جناب محمد رسول اللہ لڑائی ژان تھی کت پہ لڑائی ژان وان پنجن پہ تیل دپ علامہ اقبال دپن محمد سر وحدت ہے کوئی اس کا رمز کیا جانے شریعت میں تو بندہ ہے حقیقت میں تھی کت پہ دب کر وان پنجن پہ یل نبی گو موجود موز عقل ترا پاتھ اد سمجھ تھی سمجھ بے شک عقل چھنا ویس پہ اد موز ترن فکر عقل ما مانے عقل دپان ہچو آسس بن سرو کہین عقل ماننے کی میانو بزرگ وزی سچ ہو منطق ماننے یہ کہ فلسفیانہ مزاج ماننے یہ مگر عشق سے دپان عقلی نہیں دپان چھس ول تراو یہ سوری پتھر یہ میں پتھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقیقت محمدی جان پا اوے تہ تو مین پیر کمل دن کنر بوزک کنن روزک امی کنر یل دت چلا عقل تہ فکر اور کت سوزک کم مال چت ہوک یہ دریاو میانو بزرگو عزیز ساتھیو توجہ تھزیو حدیث مبارک اخ کر بہ کوٹ معجزس متعلق نبی پاک سرتا پا سوری معجزہ صبح بخاری صحیح حدیث صبح میانو بزرگو عزیز ساتھیو فتح مکہ گسن وول حدیث مبارک سے منگ بہ اجازت قد جاءکم برہان بے شک سوز اس تہ کنت معجزہ حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دھیان تھزیو مے کن میانو بزرگو عزیز ساتھیو فرماون صبح فتح مکہ گھن وول کال آو حضرت عبداللہ پن مول حضرت جابر صاحب پن مول حضرت عبداللہ دپنس ہے جابر گوبرا صبح گھس فتح مکہ اس تک گڈن شہید آئے سہ چون مول سون مول تکن تک سمجھ یقین محکم تک تھی سمجھ دپان صبح گڈن سہ چون مول ادا ابا مے کیا کر صبح آس گن جنگ بدرس من شہید مے کس خدمت کر بوز با چھس یہ وصیت کر مون قرض سا ول صبح آس یہ قرض سا ول نک ادا مالیا گو ٹھیک یہ کر بی کیا چھم کر او جابل گوبرو بیا پانچ یا نو بین پانچ کافی یہ کور مال پتہ کور کوتا سور سامان لگان تمن پتہ پتہ کور کچھ تھی سمجھ میانو بزرگو عزیز ساتھیو پانچ تھو دپان یل صبح جنگ بدرک مادان لوگ من بہ چھوٹ چھوٹ حدیث طویل یل صبح جنگ بدرک مادان گو شہید آئے ان در خدمت رسول اللہ نبی کریم تل گو شہید پرد تھوت یہ وچو حضرت جابر سن مول حضرت عبداللہ عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دپان یل کفن دفن کرو کلوز کرو نا موضوع یل کفن دفن کرو دپان جابر رضی اللہ تعالیٰ عنہ درا گھر کن ات وچھن گھر دروازس پہ لوک جمع دپان شاید چھ لوک آمی تعزیت لوک چھ گمی جمع مگر یل یہ نزدیک ووت یم وچھن مال سن قرض دار کان کس دپان ونی اوس قبری پہ قرض دار اسس آمت آمت میانو بزرگو عزیز دپان قرض دار اس گمی کھڑا یل جابر رضی اللہ تعالیٰ عنہ پت کنی پرسن اکس شخصس دپن میون مول کوتا داری دپنس یوت دارم جابر رضی اللہ تعالیٰ عنہ دپان مے باغس من کھزر اخ نارمل گریڈ بیاکھ میڈیم گریڈ بیاکھ ہائیسٹ گریڈ
دوپن یمای گریڈ اس کرت خزر دوپن سارین کھوت آلا اس خزر بون دوپن بغیر ترنوی کرہ جمع اکس قرض دارس ہکان با ادائی کر کہیں دوپن بو پھیروس واپس یل می باسو منی چھن سامان بو پھیروس واپس باوس بی در خدمت رسول اللہ صلی اللہ چشمان مبارکن چوش وسن دوپن تاجدارن فرمایا جابر کیا جو ودن تہ جو مل سن پیارن اگر مل سن مقام وجہ جندن من تل دبک بی گوزوز گسن شہید تاچ تاجدار اینا چھن گا یہ چھم پریشانی غم خر یہ پریشانی اد تل کیا نا مل سن قرض دار چھ دروازس پہ مل وسیعت کرمت قرض ول اچھا اچھا مول سن قرض دار چھ پک پک چون گرن تشریف جناب محمد محمد رسول اللہ پروردگار اننا سان غریب خان امین پروردگار اننا یت مجلس من تشریف امین کرنا نظر کرم یت مجلس امین پروردگار اس تو راضی محمد رسول اللہ امین میں نو جوانو بزرگو فرماون جابر رضی اللہ تعالی عنہ میون گرن تشریف تاجدارن تاجدار صاحب سودی مین باغس من یوس نارمل گریڈ خزر ہو سات کروک چکرا یوس میڈیم گریڈ خزر ہو سات کروک چکرا یوس خود اعلی خزروس اتھ پہ تشریف جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاجدار بیٹھو اتھ پہ تاجدار بیٹھو اتھ پہ نعمتس پہ بیس نعمتن ہن سردار تا نعمتن پہ بیٹ کالتین ہن سردار یت نعمت چرم چھنیوا اگر سبیاک دپنے ہے تھوت بات تھوت بات مگر یہ سو ہستی یتن کثرت یتن خور چھ جنم نوا بے شک یہندس دامنس خور چھ واپس یلن یم جائے دنس خور چھ تلی کے تو چھ کات فکر تر میں نے بزرگو کلوز چھس بہ کات کرا یتھ نبی کریم بیوٹ دست مبارک سی پھر خزر فرمو جابر دوت تولت پنن قرض دار اکا اکا چھ یون یم چھ نیوان نبی کریم چھ نا پھران صلی اللہ علیہ وسلم دپن یم چھ نیوان یم چھ نیوان یوتام ساری قرض دار درائے یل ساری نبر رائے جابر رضی اللہ تعالیٰ عنہ وہ تاجدار میں چھنا غم فرموس کم نبی مل دوپم پانچ بین چھ پات کن اچھا تمن کیوں تھا کیا نا تمن کیوں تھا تھو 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 ٹھیل بھر میں نے بزرگ یم تھین جابر دپن واللہ یل تاجدار خزر بن پہ تھوت وہ واللہ اگر خزر بنس اخ تو سبحان اللہ نعرہ تکبیر سرتا پا موجز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد جاءکم برحان علماء کرام چھ وضاحت کرن میں بزرگو مے ون گڑے تو سون کلام اس نہ حد کمال سائے سون نظر یہ کمزور تے اسیت تو یہ ایک تھوڑا بہت تے اسیت اس لیے اچھو امید کوی تو چھ باشور اہل علم زانن وے گزارش چھ یتھ قائد انقلاب شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری صاحب یا سپیکر تھرو آؤٹ ورلڈ دیت المسلم اخ المسلم ہزاروں اختلاف ہونے کے باوجود گش اس اتحاد بین المسالک اتحاد بین المذاہب آسن وما علینا الا البلاغ المبین السلام علیکم ورحمۃ اللہ